رحیم صلوات الحمد للہ رب العالمین عاقبۃ للمتقین علی ولید ذات صلوات والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ دور ذہنوں سے تیرگی کر لو، تیرگی دا مطلب ہے غلط فہمی۔ دور ذہنوں سے تیرگی کر لو، دور ذہنوں سے تیرگی کر لو، اور ذکر حیدر سے روشنی کر لو، اور ذکر حیدر سے روشنی کر لو۔ ایک فکر دے کے جا رہے ہیں کیڑی آدھا پہ جی رہے ہو اگر بغیر حب علی، جی رہے ہو اگر بغیر حب علی، تو اس سے بہتر ہے کہ خودکشی کر لو حیدری۔ ایک نعرہ اور سناؤ سرکار دی شاندار۔ یار کافی حضرات تشریف فرماؤ تے جنہوں نہیں نہ نعرہ ہوندا وہ ایک دوسرے کو پوچھ کے نعرہ مار سکتا ہے، کیونکہ ایک عام جانی ہے دربار حسین ہے محمد و آل محمد دا ذکر دے تسی جنہ بولو گے انی تواڈی عبادت ودے گی۔ یک زباں ہو کے زندہ و سلامت رہو، سوائے غم حسین دا دنیا دا کوئی بھی غم نہ ویکھو۔ تواڈی محبت ویکھ کے ڈائریکٹ قصیدہ یا علی سرکار دی شان دا میں کلے بھی پڑھنا سی، لیکن کلیا نہیں، میں اپنے سوزیاں دے نال جناب تواڈی محبت ویکھ کے قصیدہ شروع کر لگا۔ سارے دے دل لے بولو تو صحیح یار، سارے دے دل لے یک زباں ہو کے حیدری۔ فقط مرتضی ہے، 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 فقط مرتضی ہے۔ زندہ و سلامت رہو، سوائے غم حسین دے دنیا دا کوئی بھی غم نہ ویکھو۔ تواڈے کہ منت کرنا اے نہ ویکھیا کرو پڑھدا کون ہے، اے ویکھیا کرو ذکر کنا ہستیاں دا ہو رہا ہے۔ جیتھے آئے ہو تے اتھوں کچھ لے کے جاؤ، کیونکہ دنیا دا بھاویں بھائی جان صدر بھی کیوں نہ ہوئے، محمد و آل محمد دا دروازہ ہی ایڈا لاجپال ہے۔ ایتھے آون والے دی حیثیت نہیں صرف نیت ویندن، رنگ دا بھاویں کالا ہوئے، زبان چ لکنت ہوئے، اگر دل چ خلوص ہوئے، اونہ چر سورج نہیں چڑھدا جنہ چر بلال اذان نہ دے۔ آچا کے حیدری فقط مرتضی ہے، فقط مرتضی ہے، فقط مرتضی ہے، فقط مرتضی ہے۔ خدا نے جسے اپنا چہرہ کہا ہے،
فقط مرتضی ہے، فقط مرتضی ہے، فقط مرتضی ہے، فقط والنعرہ حیدری، فقط مرتضی ہے، خدا نے جسے اپنا چہرہ کہا ہے، فقط سلامت رہو، فقط کیونکہ بے دلیل عبادت منظوری دا کوئی وقت نہیں، اس لیے بار بار منت کرنا یار ایک عوام جانیے دربار حسین ہے، فقط مرتضی ہے، فقط مرتضی ہے، نبی جس کو مشکل کشا کہہ رہے ہیں، کئی بندے جس کو خدا کہہ رہے ہیں، وہ انسان کی عقل سے ماورا ہے، فقط مرتضی ہے، فقط مرتضی ہے، اچھا کہ حیدری ہے، فقط مرتضی ہے، فقط مرتضی ہے، کوئی سمجھ آؤندی ہے پئی یار، فقط مرتضی سارے نوں آؤندی ہے پئی سمجھ، ہے، والنعرہ حیدری جڑے ہاتھ چاہ کے حیدری، فقط مرتضی ہے، فقط مرتضی ہے، فقط مرتضی میں پھر پڑھ دینا، ہے، فقط مرتضی ولایت سے اسی کو سنوارا گیا ہے، جسے گر خدا کے اتارا گیا ہے، وہ دارین میں جو دلیل خدا ہے، فقط مرتضی ہے، فقط مرتضی ہے، یا فقط زندہ و سلامت رہو، مرتضی ہے، فقط مرتضی ہے، فقط مرتضی ہے، زندہ و سلامت رہو، فقط مرتضی ہے، فقط مرتضی جسے خود خدا اپنی قدرت ہی دے دے، محمد جسے اپنی حکمت بھی دے دے، جو پردے میں رب کی جگہ بولتا ہے، فقط ہو نعرہ لگے سرکار دی شان دا، فقط مرتضی ہے، فقط یار والنعرہ حیدری، فقط مرتضی ہے، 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 فقط مرتضی جو آدم کو ایک پل میں ہوا ملا دے، سفینہ نوح کو کنارے لگا دے، جو مشکل کشا اور حاجت روا ہے، فقط مرتضی ہے، فقط مرتضی ہے، فقط مرتضی صلوات پڑھو سرکار دی ذات تے، تہاڈی محبت ویکھ کے کیونکہ جڑا مین موضوع ہے
अज दे दिन दा मैं ओनू छेड़ना भी नहीं, क्योंकि सरकार दा बानिया दा हुक्म है। मेरा दिल है कि 2 सतरां चौथा इमाम सरकार दी शान दियां कसीदे दियां मैं जनाब नूं सुना दियां। सारिआं दा दिल है, जिन्हां दा दिल एक नारा सुनाओ ताकि मैनूं भी पता चले। या अली सरकार दे जिहड़े मनण वाले ना उन्हां दा फासला अच्छा नहीं चलदा। तुहाडी बड़ी मेहरबानी, थोड़े थोड़े अगे आ जाओ, बड़ी मेहरबानी, ये मिन्नत है तुहाडे अगे। अपने कीमती काम छड्ड के बतूल दे पुत्रां दी फूड़ी ते आए हो ते उस दा मकसद भी जहन दे विच रखो। थोड़े थोड़े अगे आ जाओ, मेहरबानी। एक नारा सुनाओ सरकार दी शान दा। मैं 2 सतरां जनाब दे सामने कसीदे दियां। यार इवें नहीं, बाजू बुलंद करके हैदरी। हाँ तुझे कैसे पता सजाद क्या है, क्योंकि जेड़े इस गल की मार्फत रखते हैं मेरी गल उन्हां दे नाल ते नहीं, जिन्होंने इस मार्फत का नहीं पता मेरी गल उन्हां दे नाल कसीदे दे मौजूद है। तवज्जो ने आज़े मौला। तुझे कैसे पता सजाद क्या है, तुझे कैसे पता सजाद क्या है, तुझे कैसे पता सजाद क्या है। अच्छा के हैदरी पता सजाद जेड़ा जेड़ा बंदा है सतर दे विच भी ना बोलिया, मैं उस दे कोल आके उसकी जियारत करांगा, क्योंकि एक आम जानी है दरबार हुसैन है। तुसीं जिन्ना बोलोगे उन्नी तुहाडी इबादत बधे। बल नारा हैदरी। पता सजाद क्या है, तुझे कैसे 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 पता सजाद क्या है। मुझे सजाद सजदों ने कहा है। यार जिंदा हो, सलामत रहो। मेरी दुआ है स्वाए गमे हुसैन दे दुनिया दा कोई भी गम ना वेखो। तवज्जो ने आज़े मौला। हाँ भाई किवें तुझे कैसे पता सजाद क्या है, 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 तुझे कैसे पता सजाद क्या है। मुझे सजाद सजदों ने कहा है, मुझे सजाद सजदों ने कहा है, मुझे सजाद। जिंदा सलामत रहो। सोना सुन दो पे मुझे सजाद सजदों सरकार के केड़ी गल पर फरमाने तवज्जो मेरे पास रहे। सजाद सजदों ने कहा है तेरे बस में वक़्त अपना नहीं है, तेरे बस में वक़्त अपना नहीं है, मेरे हाथों में अल्लाह की रजा है। जिंदा हो, सलामत रहो। स्वाए गमे हुसैन दे दुनिया दा कोई भी गम ना वेखो। मेरी दुआ है, बार बार दुआ क्यों करदा, एक आम जानी दरबार हुसैन है। जेड़े हाथ इस पाक जिक्र दे विच उठदे न, मेरी दुआ है ओ किसे दे भी मोहताज ना होवन। ताई ते प्यादा मेरे हाथों में अल्लाह की रजा है, मेरे आखिरी सतर इस कसीदे दी अल्लाह की रज़ा है, मेरे और तुहाडे भाईजान चौथा इमाम सरकार होर केड़ी गल कीती है। मेरे हाथों में अल्लाह की रज़ा है, मेरे हाथों में अल्लाह की रजा है, मेरे हाथों में अल्लाह की रज़ा है, मेरे हाथों में अल्लाह की रजा। तवज्जो मेरे पास रवे न्याज़ मौला। मेरे हाथों में
کا فیصلہ ہے قیامت تک خدا کا فیصلہ ہے قیامت تک خدا کا فیصلہ ہے صلوات پڑھو آل محمد دی ذات تے کیونکہ قبلہ صاحب تشریف لائن 2 یا 4 منٹ ذکر مصائب اس تو بعد اپنے مہمانوں ٹائم دیاں نہیں ٹھیک ہے لتھا کرز لہا کے آیا بن دے وچ وہ مکروز حسین دی مادا تے پھٹ جگار گئے سیدانیاں دے جھڑیا خاک تے پیوس ہو گئے اینو شمری لین نہ فوجی وچ وہ کیتا اعلان جفادا تے جنگ مک گئی ہن سوکھا لاسی اتے برکایا ہن دی قبلہ 10 محرم دڑی یا میڈی پاک سین جناب سکینہ چاچے عباس دے کولائن یہیں میں کولا کے بی بی آواز دے کے فرمیند نے چاچا جان 2 گھٹ پانی ڈالیا دے میڈا ویر بچ ونجے قبلہ حضرت عباس آواز دے کے فرمیند سردار دی دھی میں کنی وار تینڈے بابے دے کول گیا میں کوئی اجازت نہیں مل دی مومن ملاو دا میڈی پاک سین جناب سکینہ آواز دے کے فرمیند نے چاچا وہ میڈے نال لگا ونج چاچا وہ میرے نال لگا ونج چاچا وہ میں جانا تے اجازت جانے بسم اللہ قبلہ حضرت عباس آواز دے کے فرمیندن سردار دی دی ٹھیک قبلہ میری پاک سین جناب سکینہ بابے دے کولائن یا قبلہ بی بی بابے کو مخاطب ہو کے آواز دے کے فرمیندن بابا وہ میرا ویر پیاس تو پیا مردہ ہے بابا وہ اپنے بھیرا کوا کھو 2 گھٹ پانی ڈالیا داوے میرا ویر بچ ونجے قبلہ میرے پاک امام حسین علیہ السلام آواز دے کے فرمیندن عباس جی آقا تو میری فوج دا سپاہ سالار قبلہ حضرت عباس آواز دے کے فرمیندن مولا منو فوج بھی کھاؤ جس فوج دا میں سپاہ سالار مولا منو فوج بھی کھاؤ جس فوج دا میں سپاہ سالار بسم اللہ قبلہ حضرت عباس آواز دے کے فرمیندن مولا میں جیڑی جنگ لڑن دا ارادہ کیتا تو سانکھیا باز لڑنا نہیں جیڑی جنگ لڑن دا ارادہ کیتا تو سانکھیا باز لڑنا نہیں تائیں تے پیادا جے جنگ نہیں کرنی آیا کربل دی میں کو کیوں جرنیل بنائی تے میڈے سامنے میڈیاں سینی دا اتے خیمہ کیوں پٹے میں کو چپ دا کفن پوائی او تے کو ماں پوچھ سی پابند کر کے میرا غازی کیوں مرے قد قتل لباس دا آیا نعرہ سن کے کل بال صدات دے گئے تے کونین دیاں شہزادیاں دے سرو بے وس برکے آدھا پہ اللہ سیف اللہ دیا نوکا تو اتفوارے خون دے بے
گئے او نجف وچو آواز آئی میری ضرب دے کرزے لے گئے اپنی اپنی دعاؤں کی قبولیت کے لیے مل کے بآواز بلند صلوات اللہم صلی اللہ محمد وعلی بیمار مومنین کی صحت و سلامتی کے لیے مل کے بآواز بلند صلوات اللہم صلی اللہ محمد وعلی محمد سجدوں سے جس نے دہر کو آباد کر دیا سجدوں سے جس نے دہر کو آباد کر دیا خالق نے اس کو سید سجاد کر دیا سجدوں سے جس نے دہر کو آباد کر دیا خالق نے اس کو سید سجاد کر دیا اور ایک غریب بے نوا کا اعجاز تو دیکھیے خود قید ہو کے اسلام کو آزاد کر دیا ماشاءاللہ مولا آپ سب کا پرسہ اپنی مقدس بارگاہ میں قبول و منظور فرمائیں اور آپ سب کا یہاں اس پاک فرش عزا پہ چل کے آنا قدم قدم چل کے آنا عبادت میں شمار فرمائیں اپنی اپنی دعاؤں کی قبولیت کے لیے مل کے بآواز بلند صلوات پڑھیں اللہم صلی علی محمد ممبر آل محمد پہ تشریف لاتے ہیں سید العلماء خطیب ولایت علی جناب قبلہ سید ذاکر حسین نقوی صاحب آپ سیالکوٹ اپنے مخصوص انداز میں ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے اور ان کے فوراً بعد بحر المصائب زینت الذاکرین ذاکر آل اطہار جناب غلام عباس بلوچ صاحب آپ بکھر وہ انشاءاللہ اختتام مجلس پر شبیہ تابوت حضرت امام علی زین العابدین علیہ السلام برآمد کروائیں گے تشریف لاتے ہیں جناب سید ذاکر حسین نقوی صاحب بر محمد و آل محمد بلند تر صلوات اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الملک الحق المجید والصلاة والسلام علی نبی الامی القرشی الہاشمی مکی المدنی المطلبی السیدی وسید الثقلین جد الحسن والحسین امام قبلتین نور المشرقین والمغربین ابو القاسم محمد وعلا آلک نبی الرحمت وشفیع الامت ولعنت اللہ علی آدائہم اجمعین وقولہ الحق بالحق واصدق الصادقین قال الحکیم فی قرآن المجید وفرقانہ الحمید بسم اللہ الرحمن الرحیم هو الذی خلق السماوات والارض فی ستۃ ایام وکان عرشہ علی الماء خاندان زہرا کی عظمتوں پہ بلند صلوات درود اس طرح پڑھیں کہ جس طرح محمد و آل محمد علیہ کے درود ہیں اللہم صلی علی محمد و آل محمد انتہائی واجب الاحترام دوستو بھائیو بزرگو سرنامہ کلام میں سورہ ہود کی آیت کریمہ کی تلاوت کا شرف حاصل کیا ہے امام مہدی اجل اللہ تعالی فرجہ الشریف کے فرمان ذیشان سے مجلس کا آغاز کرتا ہوں
امام مہدی علیہ السلام فرماتے ہیں کہ تو اپنی مرضی سے میرے دادا حسین کے ذکر میں نہیں آیا، میں مہدی گیا تھا تیرے گھر میں اور میں نے تیرا دروازہ دکل باب کیا تھا کہ میرے دادا حسین کی صف عزا بچ چکی ہے، تجھے کوئی ضرورت ہو، وہ تیری ضرورت دین کے متعلق ہے، دنیا کے متعلق ہے یا آخرت کے متعلق ہے، میرا دادا کریم ابن کریم ہے، وہ بانٹ رہا ہے، تو لے جا۔ یا علی علیہ السلام۔ امام مہدی علیہ السلام کا اگلا فرمان آپ کی خدمت مقدس میں ہدیہ کرتا ہوں۔ امام مہدی علیہ السلام فرماتے ہیں گھر سے جب بھی چلو تو نیت کر کے آیا کرو گھر سے، مالک اولاد نہیں ہے، مولا رزق نہیں ہے، مولا اپنا گھر نہیں ہے، مولا میری سواری نہیں ہے، سواری سے مراد گاڑی نہیں ہے، مولا میں پریشان ہوں، مریض ہوں، خوف ہے، گناہ بڑے زیادہ ہیں، موت کی طرف سفر گامزن ہے۔ امام فرماتے ہیں جب تو گھر سے نیت کر کے آتا ہے نا، اس مجلس حسین میں میری دادی زہرا آتی ہیں، وہ مجھ مہدی علیہ السلام کو، اپنی طرف سے نہیں کہہ رہا، بہار الانوار باقر مجلسی نے لکھا ہے، امام مہدی فرماتے ہیں میری اماں زہرا مجھے حکمن کہتی ہیں مہدی بیٹا یہ میرے حسین کے عزادار ہیں، ان کے دلوں کے حال جان، ان کے دلوں کی کیفیات، ان کی ضروریات پڑھ اور فرشتوں کو حکم دے یہ مجلس حسین سے جائیں نہیں، ان کے جانے سے پہلے ان کی جتنی شرعی حاجات ہیں پوری کر کے بھیج۔ سید و مومن خدا کی عزت کی قسم مہدی علیہ السلام فرماتے ہیں کہ گھر سے آئے نیت کر کے آئے، یہ ذکر افضل ترین ذکر ہے، اور اس ذکر میں بلائے جاتے ہیں، آپ بلائے گئے ہیں، خود ہی نہیں آ گئے، آپ کو زمانے کے امام نے بلایا ہے۔ امام رضا علیہ السلام کا فرمان آپ کے اذہان عالیہ میں ہدیہ کرتا ہوں، عیون اخبار رضا۔ امام علی رضا علیہ السلام فرماتے ہیں تو میرے دادا حسین کے ذکر میں آ، صف عزا پہ بیٹھ، تیری زندگی کے کبیرہ صغیرہ گناہ ختم، جسے اللہ نے زبان دی ہے، جسے آل محمد کے ذکر میں بولنا عبادت سمجھتا ہے وہ بولے گا۔ امام فرماتے رضا کائنات کا 8واں امام فرماتے ہیں میرے دادا حسین کے ذکر میں صف عزا میں آ، تیری زندگی کے کبیرہ صغیرہ، تھوڑے سے نہیں تمام گناہ ختم۔ مولا کتنی دیر تیرے دادا کی صف عزا پہ بیٹھیں اور زندگی کے کبیرہ صغیرہ گناہ بخشے جائیں گے۔ رضا اللہ کی زبان، کائنات کا 8واں امام، اخبار عیون اخبار رضا کتاب کا نام۔ امام فرماتے ہیں تو ایک لمحہ کے لیے آیا ہے، کتنی دیر بولیے گا جسے اللہ نے زبان دی، یہ دایاں لکھے گا اور قبر میں گواہ بنے گا، نیکیاں لکھتا ہے نا دایاں۔ امام فرماتے ایک لمحہ، رضا علیہ السلام فرماتے ہیں تو میرے دادا کے ذکر میں آیا اور تجھے کوئی دنیا کا کام یاد آ گیا اور تو ایک لمحہ بیٹھ کے چلا گیا۔ امام فرماتے ہیں جب قیامت کا دن ہوگا، نفسا نفسی کا عالم ہوگا، میں رضا مالک لم یزل سے کہوں گا میرا مالک یہ ایک لمحے کے لیے میرے دادا کے ذکر میں آیا تھا تو اس پہ جہنم حرام کر دے۔ اللہ اکبر یا رسول اللہ۔ امام صادق علیہ السلام کا ایک فرمان آپ کی خدمت میں ہدیہ کرتا ہوں۔ امام صادق علیہ السلام، بہار الانوار باقر مجلسی سے پڑھ رہا ہوں، بہار میں باقر مجلسی امام صادق کا فرمان نقل کرتے ہیں۔ امام فرماتے جب بھی میرے دادا علی کی ولایت کا اعلان کرو ہاتھوں کو بلند کیا کرو، میں عقیدتاً اپنی ہر مجلس میں اپنی آخرت کے لیے یہ امام صادق علیہ السلام کا فرمان ضرور تلاوت کرتا ہوں آخرت کے لیے۔ باوضو آپ کی خدمت مقدس میں حاضر ہوں، صادق نبی کا صادق بیٹا امام جعفر صادق فرماتے ہیں جب بھی میرے دادا علی کی ولایت کا اعلان کرو ہاتھوں کو بلند کیا کرو، نعرہ حیدری۔ مدینے کی مسجد میں امام سے پوچھا گیا فرزند رسول کیوں ہاتھوں کو بلند کریں؟ امام فرماتے ہیں جب تو میرے دادا علی کی حمایت میں ہاتھ بلند کرتا ہے نا، حقیقت میں تو اپنے ان ہاتھوں سے اپنے خالق سے اپنے حصے کا رزق مانگتا ہے۔
اگلی حدیث میں امام صادق فرماتے ہیں جو بندہ میرے دادا علی کی حمایت میں ہاتھ بلند کرتا ہے اللہ ان ہاتھوں کو کسی کمینے کا محتاج نہیں کرتا. نعرہ حیدری. هو الذی خلق السماوات والارض، وہ ہے جس نے آسمانوں کو خلق کیا اور زمین کو. فی ستۃ ایام، 6 دنوں میں. وکان عرشہ علی الماء، سورہ ہود. اور اس کا عرش پانی پر ہے. هو الذی، وہ ہوا کی ضمیر اللہ کی طرف ہے. امام علیہ السلام کی ایک حدیث ہے کہ ہمارے ذکر میں وہ زبانیں بولتی ہیں جو ہماری اماں زہرا کو پسند ہیں. خدا کی عزت کی قسم میرے بزرگوں، آخرت کے لیے یہ میں جملے کہتا ہوں. امام فرماتے ہیں ہمارے ذکر میں بولنا یہ لکھتا ہے نیکیاں لکھنے والا دایاں، یہ کرام الکاتبین میں سے دایاں نیکیاں لکھتا ہے. امام فرماتے جب ہمارے ذکر میں کوئی بندہ بولے گا یہ اللہ کی نوری مخلوق تیری قبر میں تیرا گواہ بنے گی. امام فرماتے جب اللہ کی نوری مخلوق تیرا گواہ بنے گی تیری شفاعت کے لیے کافی ہے. اس ذکر میں بولا جانا قبر میں گواہی دیا جائے گا. هو الذی، وہ ہے خلق السماوات والارض، جس نے آسمانوں اور زمینوں کو خلق کیا. وہ کون ہے؟ ہوا کی ضمیر اللہ کی طرف. اس ہوا کی تفسیر امیر المومنین نے مسجد کوفہ میں کی. نہج البلاغہ میں امیر کائنات علی ابن ابی طالب علیہ السلام فرماتے ہیں وما یعلم ما ہوا، کوئی نہیں جانتا کہ وہ ہوا کون ہے، وہ ہوا کیا ہے، وہ ہوا کب سے ہے، وہ ہوا کیسے ہے. ہوا اللہ کو کہا گیا نا کہ اللہ نے آسمان کو، وَهُوَ الَّذِي، وہ اللہ ہے جس نے آسمانوں اور زمینوں کو خلق کیا. نہج البلاغہ میں مسجد کوفہ میں علی ممبر سلونی پہ بیٹھ کے فرماتے ہیں کوئی نہیں جانتا کہ وہ ہوا کیا ہے. وَمَا يَعْلَمُ مَا ہوا، کوئی نہیں جانتا وہ ہوا کیا ہے. فرماتے ہیں کبھی کبھی ایسا ہوتا ہے نہنو ہوا خطبہ ہے مسجد کوفہ میں. نہنو اپنے متعلق، نہنو ہم ہیں، ہوا وہ ہے. اور وہ جو ہے وما یعلم ما ہوا، اس ہوا کو کوئی نہیں جانتا، اس ہوا کو ہم جانتے ہیں اور وہ ہوا ہمیں جانتا ہے. علی فرماتے ہیں نہنو ہم ہیں، ہوا وہ ہے. کبھی ایسا بھی ہو جاتا ہے ہوا نہنو ہوا، کبھی وہ ہم ہو جاتا ہے اور ہم وہ ہو جاتے. اللہ اکبر، یا رسول اللہ، یا علیہ. کوئی نہیں جانتا وہ ہوا کون ہے، وہ ہوا کب سے ہے، وہ ہمیں جانتا ہے اور ہم اسے جانتے ہیں. بس وہ ہوا وہ ہے خلق السماوات والارض، جس نے آسمانوں کو خلق کیا اور زمینوں کو فی ستۃ ایام، 6 دنوں میں. سیدو مومنو، دن کب ہوتا ہے؟ اللہ کہہ رہا ہے میں نے 6 دنوں میں زمین و آسمان خلق کیے ہیں. 6 دنوں میں. دن کب ہوتا ہے؟ جب سورج طلوع ہو. سورج طلوع کرے گا دن ہوگا. سورج غروب ہو چکا رات ہے. یعنی سورج کا طلوع ہونا دن، سورج کا غروب ہونا رات. ابھی سورج بنا نہیں. قرآن سورہ ہود اللہ کہہ رہے میں نے آسمانوں کو خلق کیا اور زمینوں کو 6 دنوں میں. ابھی تو آسمان اور زمین کی خلقت کی بات کر رہا ہے. سورج ستارے چاند ابھی خلق نہیں ہوئے. خلق ہوئے نہیں تو دن کیسے؟ کیونکہ سورج طلوع کرے گا تو دن ہوگا نا. سورج غروب ہوگا تو رات ہوگی نا. سورج ابھی آیا نہیں آسمان پہ، ابھی آیا نہیں، خلق ہی نہیں ہوا. طلوع کیسے کرے گا جب خلق ہی نہیں ہوا؟ سورج خلق نہیں ہوا، غروب ہوا نہیں، رات کیسی اور دن کیسا؟
قرآن کی آیت اس بات کی استدلال ہے کہ اسے ضرورت نہیں ہے کہ وہ سورج طلوع کرے اور پھر غروب ہو، سورج طلوع کرے تو دن ہو، سورج غروب ہوگا تو رات ہوگی، اسے کسی شے کی ضرورت نہیں۔ امام فرماتے ہیں وہ بس کہتا ہے کون ہو جا فیکون، وہ ہو جاتا ہے۔ اس نے کہہ دیا کہ میں نے 6 دنوں میں آسمانوں کو خلق کیا تو کیا۔ امام صادق علیہ السلام ان 6 دنوں کے متعلق بہار سے پڑھ رہا ہوں، باقر مجلسی کی بہار الانوار سے پڑھ رہا ہوں۔ امام فرماتے یہ کون سے 6 دن ہیں؟ جب سورج طلوع نہیں ہوا، سورج خلق نہیں ہوا، چاند ستارے خلق نہیں ہوئے تو دن اور رات کیسا؟ لیکن قرآن میں وہ تذکرہ کر رہا ہے کہ میں نے آسمانوں اور زمینوں کو 6 دنوں میں خلق کیا۔ صادق فرماتے ہیں یہ 6 دنوں کی تفسیر ہمارا مہدی کرے گا۔ وہ کون سے 6 دن ہیں جن 6 دنوں میں اللہ نے زمین و آسمان کو خلق کیا ہے؟ اللہ نے زمین و آسمان کو کتنے دنوں میں خلق کیا؟ 6 دنوں میں۔ وَكَانَ عَرْشُهُ عَلَى الْمَاءِ، اور اس کا عرش پانی پر ہے۔ سورہ ہود۔ امام فرماتے ہیں مولا سے پوچھا گیا تھا، امام علی علیہ السلام سے، مسجد کوفہ میں، مولا اس کا عرش کائے کا ہے؟ امام فرماتے ہیں جمہور کیا کہتے ہیں، یعنی لوگ کیا کہتے ہیں کہ اللہ کا عرش کس شے کا ہے؟ مولا لوگوں کے عقائد ہیں اللہ کا عرش پتھر کا ہے، اللہ کا عرش لوہے کا ہے، کچھ نے کہا لکڑی کا، کچھ نے کہا مٹی کا۔ امام فرماتے کتنے جاہل ہیں وہ لوگ جو اللہ کے عرش کو کہہ رہے ہیں مٹی کا، لوہے کا، لکڑی کا یا پتھر کا۔ تو مولا پھر کیا ہے؟ کہا لوگوں کا کہنا ہے اللہ کا عرش یا مٹی کا یا پتھر کا یا لوہے کا یا لکڑی کا، اور اللہ کے عرش کے اوپر کرسی پڑی اور کرسی پر خود ذات وحدانیت بیٹھی ہوئی، یعنی اللہ بیٹھا ہوا ہے۔ علی فرماتے ہیں اپنے علی الاعلیٰ کے متعلق، اس علی کے متعلق کتنے جاہل ہیں وہ بندے جو کہتے ہیں اللہ کا عرش کسی چیز کا بنا ہوا ہے اور اس پر کرسی ہے اور کرسی پر اللہ بیٹھا ہوا ہے۔ امام فرماتے ہیں اگر اللہ کسی کرسی پہ بیٹھے اس کو جسم کی ضرورت، میں آپ کے سامنے، آپ میرے سامنے، آپ زمین پہ بیٹھے ہوئے ہیں، فرش پہ بیٹھے ہوئے ہیں نا، بیٹھے ہیں، اس کا مطلب ہے آپ کا جسم ہے تو بیٹھے ہیں، وجود ہے تو بیٹھے ہیں۔ میرا جسم ہے تو کرسی پہ ہوں، جب جسم نہیں ہے کرسی پہ نہیں ہوں۔ علی فرماتے ہیں اگر اس کا جسم ہے تو پھر بیٹھے گا، اگر کسی جگہ پہ بیٹھ جائے وجود ہوگا، اگر وجود ہے اللہ نہیں ہے۔ تھوڑی سی بات مشکل ہے لیکن نتیجہ اچھا آئے گا، توجہ ہے اب حضرات کی۔ علی فرماتے ہیں اس کا اگر جسم ہے کسی جگہ کا پھر تعین کرنا پڑے گا، کسی جگہ پہ مقید ہو جائے اللہ نہیں رہتا، جسم ہو خدا نہیں رہتا، وہ جسم نہیں ہے۔ علی فرما رہے مسجد کوفہ میں خطبۃ البیان میں، خطبۃ الوسیلہ میں، علی فرما رہے ہیں اس کا جسم نہیں، اس کا وجود نہیں، اگر اس کا جسم ہو وجود ہو اللہ نہیں رہتا، اگر وجود ہوگا کسی جگہ کا تعین کرنا پڑے گا، اگر کسی جگہ میں قید ہو جائے خدا نہیں رہے گا، کیونکہ وہ ہر جگہ پہ، ہر کائنات کی چیز پہ موجود ہے، اس کا ہر چیز پہ ہونا واجب الوجود، ہر جگہ پہ موجود، کسی جگہ کا تعین نہیں۔ اگر جگہ ہو اللہ نہیں رہتا، وجود ہو اللہ نہیں رہتا، جسم ہو اللہ نہیں رہتا۔ علی فرماتے ہیں وہ اس کا جسم نہیں، اس کا وجود نہیں، اس کی صرف ذات ہے۔ کیا ہے؟ بولیے گا، ذات ہے۔ اللہ، بھائی یہ آپ تو ہم سب پنجابی میں بھی کہتے ہیں بھائی اللہ کی ذات نے یہ کہا ہے، علی کہہ رہے ہیں اس کی ذات ہے، وجود نہیں۔ اگر وجود رکھے خدا نہیں رہتا، علی کہہ رہا ہے۔ علی، اچھا کچھ بندے حیران ہو کے سن رہے ہیں،
کلام الامام امام الکلام، امام کا کلام بھی ہر کلام کا امام ہوتا ہے، اور امام کے کلام کو سمجھنے کی بھی بڑی ضرورت ہوتی ہے۔ عقل و شعور وسیع کرنا پڑے گا، ذہن کے دریچے کھولنے پڑیں گے، تب علی جیسے امام کا کلام سمجھ آتا ہے۔ علی فرماتے ہیں وہ ذات ہے، وجود نہیں، کیونکہ وجود ہوگا قید ہو جائے گا، کسی جگہ پہ رکھے گا، کسی جگہ پہ رکھے خالق نہیں، خدا نہیں رہتا، وہ ذات ہے۔ علی فرما رہے ہیں مشکل بات ہے، علی فرما رہے ہیں ذات اس وقت تک پہچانی نہیں جاتی جب تک وجود نہ ہو۔ توجہ چاہتا ہے، ذات اس وقت تک پہچانی نہیں جاتی، تعارف نہیں ہو سکتا جب ذات کا وجود نہ ہو۔ وجود ہوگا، علی فرماتے ہیں ذات کا تعارف ہوگا، وجود ہوگا ذات پہچانی جائے گی، جسم ہوگا ذات کا تعارف ہوگا۔ علی فرماتے ہیں وہ ذات ہے، وجود نہیں، وجود رکھے اللہ نہیں رہتا۔ علی فرماتے ہیں اس ذات نے اپنی ذات کے تعارف کے لیے 14 وجود خلق کیے ہیں۔ امام فرماتے ہیں اس ذات نے اپنے تعارف کے لیے 14 وجود خلق کیے ہیں۔ علی فرماتے ہیں ہم 14 کا ہونا اس کے ہونے کی دلیل ہے، ہم 14 نے بتایا ہے وہ ذات ہے۔ وہ تو خود کہہ رہا ہے کنت کنزا مخفیا فاحببت ان اعرفا فخلقتک یا محمد، کنت کنزا مخفیا، میں تو چھپا ہوا راز ہوں، میں تو چھپا ہوا خزانہ ہوں، فاحببت ان اعرفا، میں نے چاہا کہ میں جانا جاؤں، مجھے کوئی پہچانے کہ کوئی خالق کی ذات ہے۔ فخلقتک یا محمد، اے محمد میں نے تجھے خلق کیا تاکہ عرب کے جاہل بدو دیکھیں تجھے مانے مجھے، کہ جس ذات کا وجود اتنا خوبصورت ہے اس وجود کا خالق کتنا خوبصورت ہوگا۔ علی فرماتے ہیں وہ ہم 14 کا خالق ہے بس۔ اس سے آگے میں اس فرمان کی تفسیر نہیں کر سکتا کیونکہ بندے متحمل نہیں ہوتے ہیں، جملے کفریہ چلے جاتے ہیں۔ وہ ذات کب سے ہے؟ امام فرماتے ہیں کوئی نہیں جان سکتا۔ مولا آپ کب سے ہیں؟ امام فرماتے ہیں یہ بھی بندے نہیں جان سکتے۔ دیکھے بندے حیران ہو گئے، باتیں مشکل ہیں، لیکن علی علیہ السلام کا فرمان ہے جو ہمارے فضائل چھپاتا ہے بخیل ہے وہ بندہ۔ بخیلوں کی لسٹ میں اپنا نام نہیں میں لکھوانا چاہتا۔ مولا وہ ذات کب سے ہے؟ مسجد کوفہ میں لوگوں نے پوچھا تھا، امام نے فرمایا اس ذات کے متعلق نہ پوچھو کہ وہ کب سے ہے، اگر یہ پوچھو گے، اگر اس کو ڈھونڈنے چلو گے کفر میں چلے جاؤ گے، ہلاکت اور بربادی میں چلے جاؤ گے، خبردار اس کو مانو بس۔ اچھا مولا اس کے متعلق نہیں پوچھتے، یہ بتائیے آپ کب سے ہیں؟ امام نے فرمایا اس بات کو بھی ڈھونڈنے نہ نکلو، خبردار ہم کب سے ہیں اس بات کو بھی ڈھونڈنے کے لیے نہ نکلو۔ جس طرح اس ذات کے متعلق ہلاکت اور گمراہی میں اور کفر میں چلے جاؤ گے، ہمارے متعلق بھی یہ جب ڈھونڈنے نکلو گے ہلاکت اور کفر اور گمراہی میں چلے جاؤ گے۔ امام نے فرمایا نحنو اذلان اللہ، ہم اللہ کا سایہ ہیں، ہم اللہ کی پرچھائی ہیں۔ ایک بندے نے پوچھا تھا مسجد کوفہ میں ہی، مولا آپ کا سایہ نہیں ہے؟ فرمایا ہم اس کا سایہ ہیں اور سایہ کا سایہ نہیں ہوتا۔ مولا پھر بھی میری عقل کے مطابق بتلائیے نا آپ کب سے ہیں؟ چلے اس ذات کے متعلق تو ہم نہیں پوچھتے کہ وہ کب سے ہے، آپ تو بتائیے نا آپ کب سے ہیں؟ امام نے فرمایا
تیرا ادراک نہیں ہے، تیری عقل نہیں ہے، تیری بصیرت نہیں ہے، بندے بے ہوش ہو جاتے ہیں، غرق ہو جاتے ہیں اگر ہم بتلائیں کہ ہم کب سے ہیں۔ مولا میری عقل کے مطابق بتلائیے آپ کب سے ہیں؟ امام نے فرمایا کب زمانے میں آتا ہے، ہم زمانے سے پہلے ہیں۔ مولا پھر بھی ہماری عقل کے مطابق، ہماری بصیرت کے مطابق بتلائیے نا آپ کب سے ہیں؟ امام نے فرمایا اگر سن سکتا ہے تو سن، جب سے وہ ہے تب سے ہم ہیں۔ اگر اس بات کو کوئی جان سکتا ہے کہ وہ ذات کب سے ہے تو پھر ہمارے متعلق بھی جان لو کہ ہم کب سے ہیں۔ اتنا کافی ہے، جب سے وہ ہے تب سے ہم ہیں۔ نہ اس کے متعلق کوئی جان سکتا ہے کہ وہ کب سے ہے، نہ ہمارے متعلق کوئی جان سکتا ہے ہم کب سے ہیں۔ بس وہ ہمیں جانتا ہے، ہم اسے جانتے ہیں بس۔ وَكَانَ عَرْشُهُ عَلَى الْمَاءِ، اس کا عرش پانی پر ہے۔ مولا عرش مٹی کا ہے، لوہے کا ہے، پتھر کا ہے یا لکڑی کا؟ امام فرماتا ہے نہیں، اس کے عرش سے مراد اللہ کا علم ہے۔ وکانا سورہ ہود میں جو اللہ نے کہا، علی تفسیر کر رہے ہیں، اپنی طرف سے نہیں کہہ رہا، باوضو آپ کی خدمت مقدس میں حاضر ہوں۔ وکان عرشہ علی الماء، اس کا عرش پانی پہ ہے۔ علی نے فرمایا مسجد کوفہ میں اس کے عرش سے مراد اللہ کا علم۔ عرش سے مراد کیا ہے؟ بولیے، یہ لکھے، گواہ بنے گا قبر میں۔ عرش الہیہ سے مراد اللہ کا علم۔ درود بھیجے گا آل محمد کی عظمت۔ اپنے اپنے حلال اور پاک رزق میں اضافے کے لیے بلند صلوات۔ علی علیہ السلام نے فرمایا عرش الہیہ سے مراد اللہ کا عرش لکڑی اور پتھر اور لوہے کا نہیں، عرش الہیہ سے مراد اللہ کا علم ہے۔ وَكَانَ عَرْشُهُ، اور اس کا عرش جو ہے عَلَى الْمَاءِ، پانی پر کھڑا ہے۔ مولا نے فرمایا اس پانی سے مراد پانی پینے والا نہیں، نحنو اہل بیت رسول اللہ، نحنو الماء، وہ پانی ہم ہیں، ہم آل رسول، ہم آل محمد۔ وَكَانَ عَرْشُهُ عَلَى الْمَاءِ، اللہ کا عرش ہم آل محمد نے اٹھا رکھا ہے۔ اس کے عرش سے مراد اللہ کا علم، یعنی ہم حاملین علم الہیہ ہیں۔ آل محمد اہل بیت رسول نے اللہ کے علم کو اٹھا رکھا ہے۔ بندے نے پوچھا کب سے؟ توجہ ہے مولا کب سے؟ دن رات ڈیوٹیاں ہیں، تھک جاتا ہے، فطرت انسانی ہے۔ ایک مرتبہ صلوات بھیجیے گا آل محمد کی عظمت۔ بار دیگر صلوات۔ آپ کو میری بات کی سمجھ آ رہی ہے؟ مولا آپ کب سے حاملین علم الہیہ ہیں؟ اللہ کے علم کو آپ نے کب سے اٹھا رکھا ہے؟ امام نے فرمایا اس بات کا بھی بندوں کو ادراک نہیں ہے، اس بات کو بھی لوگ سوچنے سے قاصر ہیں، اور اس بات کا اگر ان کو جواب دے دیا جائے ان کی عقلوں سے بالا تر بات ہے کہ ہم آل رسول کب سے حاملین علم الہیہ ہیں، ہم آل محمد نے کب سے اللہ کے علم کو اٹھا رکھا ہے۔ مولا ہماری عقلوں کے مطابق بتلائیے نا آپ کب سے حاملین علم الہیہ ہیں؟ امام نے فرمایا اگر سن سکتا ہے تو سن، جہاں سے اللہ کا مشرق طلوع ہوتا ہے۔ کہاں سے اللہ کا مشرق طلوع ہوتا ہے؟ کوئی خبر نہیں۔ جہاں تک اس کا مغرب جاتا ہے، کہاں تک اس کا مغرب ختم ہوتا ہے؟ کوئی خبر نہیں۔ امام فرماتے ہیں جہاں سے اس کا جنوب شروع ہوتا ہے، جہاں تک اس کا شمال جاتا ہے۔ اب یہ کس کو ادراک ہے کہ اللہ کا مشرق کہاں سے شروع ہے اور اس کا مغرب کہاں تلک جاتا ہے؟ اس کے شمال کی حدود کہاں سے شروع ہوتی ہیں، اس کے جنوب کی حدود کہاں تک جاتی ہیں، اس کی زمین کی پتال کہاں تلک ہیں، اس کے آسمانوں کی بلندیاں کہاں تک ہیں؟
करोड़ों साल सफर किया जाए तो आसमानों की पैमाइश हो सकती है। इतना सफर कौन करेगा? इतने साल किसकी जिंदगी है? इमाम फरमाते हैं अगर किसी की जिंदगी हो जहां से अल्लाह का मशरिक तलू होता है उसके मगरिब तलक, उसके जुनूब से लेकर शमाल तलक, उसकी जमीन की पताल से यानी तय से लेकर आसमानों की बुलंदियों तक अगर इन हुदूद की पैमाइश कर ली जाए, पैमाइश हो नहीं सकती। तवज्जो है हजरात की। अल्लाह के मशरक व मगरिब, जनूब व शमाल, जमीन व आसमान की पैमाइश हो नहीं सकती। अगर हो जाए भी तो इस पूरी कायनात को अली फरमा रहे हैं खशखाश के दानों से भर दिया जाए। किसके दानों से? खशखाश, वो छोटा सा बारीक सा खाने वाली चीज, खुश्क मेवा जात में से खशखाश। छोटे बच्चों को शायद खबर ना हो। इमाम फरमाते उसकी कायनात को मशरिक से मगरब तक, जनूब से शमाल तक, जमीन से आसमान तक, पूरी कायनात को खशखाश के दानों से भर दिया जाए। क्या सवाल है कि आप हामिलीन इल्म इलाहिया कब से हैं? आले मोहम्मद ने अल्लाह के इल्म को कब से उठा रखा है? अली उस कब का जवाब दे रहा है मस्जिद कूफा में। फरमाया कायनात को खशखाश के दानों से भर दिया जाए और इस खशखाश के दानों को जिन, मलाइका, इंसान, आदम से लेके जो मरे हुए हैं उनको भी जिंदा कर लिया जाए। सुबह कयामत तक अभी जो आने वाला है उस रूह को भी ले आया जाए। पूरे इंसान, पूरे बशर, पूरे मलाइका, पूरे जिन्नो बशर इस खशखाश के दानों को गिनना शुरू करे। इमाम फरमाते हैं ये पूरी कायनात अगर गिनना शुरू करे तो गिन नहीं सकती, शुमार नहीं कर सकती। इन खशखाश के दानों से भरी हुई कायनात को शुमार नहीं कर सकती। अली फरमाते हैं अगर शुमार कर लिया जाए, अगर गिन लिया जाए, इन खशखाश के दानों को गिन लिया जाए तो इसके 70,000 नूरी साल पहले हम आले मोहम्मद अल्लाह के इल्म को उठाए हुए हैं। अगर गिन लिया जाए उसके नूरी 70,000 साल पहले हम आले मोहम्मद ने अल्लाह के इल्म को उठा रखा है। हम हामिलीन इल्म इलाहिया हैं। हम उसके इल्म को उठाए हुए हैं। अली फरमाते हैं इस कायनात के इल्म के समंदर से हम 14 इसको अबूर करके निकले हैं। आदम से लेके ईसा तक अंबिया समेत कायनात इस कायनात के इल्म में मुगरक है, गर्क है। कोई इस कायनात के इल्म के समंदर को अबूर करके नहीं निकला। अंबिया गर्क हैं, सिर्फ 14 निकले हैं बस। 5 वर्ष के अली मदीनतुल मुआजिज आयतुल्लाह सैयद हाशिम बहरानी जेल नंबर 7 वहां से लेके पढ़ रहा हूं। ये कब से हैं कोई नहीं जानता। 5 वर्ष के अली, माफ करना मुझे माफी का तलबगार हूं, मैंने ये कह दिया कि 5 वर्ष के अली, मुझे क्या पता ये कब से। जाहिरन आयतुल्लाह हाशिम बहरानी ने अपनी किताब के अंदर लिखा है 5 वर्ष के अली थे। अली अलैहिस्सलाम के घर में कुछ मेहमान दोस्त, अली की मां की मेहमान दोस्त आई, 7 के करीब उनकी तादाद, फातिमा बिनते असद के पास। अली खेल रहे थे। अली फरमाते हैं हम खेलने नहीं आए, हम उसकी जात के तारुफ के लिए आए हैं। बहरहाल किताब के जुमले हैं। 5 वर्ष के अली जाहिरन खेल रहे थे। तवज्जो है हजरात की, खेल रहे थे। अली की मां की, फातिमा बिनते असद की मेहमान दोस्त 7 के करीब घर में मेहमान। फातिमा बिनते असद सलामुल्लाह अलैहा फरमाती अली खामोश हो जा, शोर न कर, तुझे पता नहीं घर में मेहमान हैं। अली खामोश हुए। अगर किसी बंदे को एतराज हो तो वो आयतुल्लाह सैयद हाशिम बहरानी पे एतराज करे। किताब का नाम है मदीनतुल मुआजिज, मैं वहां से लेके पढ़ रहा हूं। एतराज बनता है उन पे
किताब में नाम बतला रहा हूं, अपनी तरफ से नहीं कह रहा, बावजूद आपकी खिदमत मुकद्दस में हाजिर हूं। फिर कहता हूं आयतुल्लाह हाशिम बहरानी मदीनतुल माजिज, 5 वर्ष के अली खेल रहे थे। वालिदा फरमाती हैं अली खामोश, घर में मेहमान हैं। अली खामोश हुए। दूसरी मर्तबा कुछ लम्हों के बाद शोर फिर हुआ। फिर फातिमा बिन्त असद फरमाती हैं अली तुझे जो कहा है खामोश हो जाओ, घर में मेहमान हैं। अली फिर खामोश। चंद दकीके गुजरे, तीसरी मर्तबा फिर शोर उठा। अब अली की मां ने फातिमा बिन्त असद सलामुल्लाह अलैहा ने लहजा बदला, सख्ती आई लहजे में, अली तुझे कह रही हूं खामोश क्यों नहीं होता। जब अली की मां ने लहजा बदला ना, सख्त लहजे में कहा कि घर में मेहमान हैं, शोर क्यों करता है। कुरान की इज्जत की कसम, आयतुल्लाह सैयद हाशिम बहरानी आम बंदा नहीं है, हुसैन अलैहिस्सलाम के हरम का मुजाविर है, अपने वक्त का बहुत बड़ा मरजाए शिया ने जहान है। आयतुल्लाह हाशिम बहरानी वो बंदा है जो इमाम हुसैन अलैहिस्सलाम से कब्र अतहर पे जाके दर्स पढ़ता है, और कब्र अतहर से आयतुल्लाह हाशिम बहरानी को आवाज आती है, और इमाम हाशिम बहरानी को बेटा कहकर मुखातब करते हैं। वो हाशिम बहरानी लिखते हैं जब अली की मां ने कहा ना खामोश क्यों नहीं होता, लहजे में सख्ती आई। 5 वर्ष के अली ने हाथ बांधे, फरमाते अम्मा बड़ों से इस तरह बात नहीं करते। हैरान होने की जरूरत नहीं है, इनको इनके वालिदैन कुरान की इज्जत की कसम नहीं जानते। इनके पास नूरी मखलूक जिब्रील वो आता है, वो इनको नहीं पहचान सकता। अम्मा बड़ों से इस तरह बात नहीं करते। फातिमा बिन्त असद हैरान, जिस तरह आप हैरान हैं। फरमाती अली आने दे तेरे बाबा को, शिकायत करूंगी। हाथ बांधे। फिर अली ने फरमाती अम्मा माफ करना, मैं बाबा से भी बड़ा हूं। हैरान और परेशान दोस्तों, 5 वर्ष के अली तकल्लुम फरमाते हैं, फतबस्सम अलीयुल मुर्तज़ा, अली मुर्तज़ा मुस्कुराए, अपनी अम्मा के चेहरे एकदस को देख के फरमाते हैं अम्मा तुझे याद है जब तेरा अक्द नहीं हुआ था। मैंने जुमला कह दिया, इस घर में इस्लाम से पहले भी अक्द होता था, अक्द निकाह होता था। यही एक घर है जिस घर में इस्लाम से पहले निकाह होता था। 5 वर्ष का अली मुस्कुरा के अपनी अम्मा फातिमा बिन्त असद से फरमाते अम्मा तुझे याद है जब तेरा निकाह नहीं हुआ था। अम्मा यही तेरी मेहमान दोस्त, मक्के का वाकया है, हमारे घर में आई थी, अभी आपका निकाह नहीं हुआ था, बाबा अबू तालिब से तेरी शादी नहीं हुई थी, यही मेहमान दोस्त तुझे दावत देने के लिए आई थी। अम्मा तू इनके साथ इनके घर में गई थी, मक्का का वाकया। अम्मा जब तू घर से निकली तेरी ये मेहमान दोस्त तेरे साथ थी। अम्मा दरमियान में एक घाटी थी, उस घाटी से एक शेर निकला, उसने आप पर हमला किया। अम्मा तेरी ये सारी दोस्त शेर को देख के डर के भाग गई थी, तू नहीं भागी थी। अम्मा शेर तुझ पे हमला आवर हुआ था, तुझे मारना ही चाहता था कि एक नकाब पोश घोड़े सवार आया, उसने अपनी न्याम से तलवार निकाली, शेर के 2 टुकड़े किए, और अम्मा तुझे कहा था जा बीबी अपनी राह ले। अम्मा तू बाएं निकल गई, वो नकाब पोश शेर को मारने वाला जिसने शेर के 2 टुकड़े किए वो दाएं तरफ निकला। अम्मा वो जाने लगा, तूने उसे रोका, ए नकाब पोश रुक, मैं हाशमी खानदान की बीबी हूं, तूने मुझ पे एहसान किया है, तूने मेरी जिंदगी इस दरिंदे से बचाई है, मैं तेरे एहसान का बदला चुकाना चाहती हूं। अम्मा अपने गले से तूने कीमती मोतियों का हार उतारा, उस नकाबपोश घोड़ सवार को दिया। हाँ बेटे, मुझे उस जाते वाजिब की कसम जिसके कब्ज़े कुदरत में तेरी मां फातिमा बिन्त असद की जान है, ये बात मैंने सिर्फ अपनी मां को बताई थी। आज तक मैंने ये किसी बंदे से इस बात का तज़किरा नहीं किया। कुरान की इज्जत की कसम, नन्हे अली ने 5 वर्ष के अली ने जेब में हाथ डाला, फरमाते अम्मा यही है वो हार जो उस नकाबपोश को दिया था, वो नकाबपोश तुझे बचाने वाला तेरा बेटा अली है।
अम्मा, वो तुझे बचाने वाला तेरा बेटा कोई और नहीं, तेरा बेटा अली था जिसने उस दरिंदे से तुझे बचाया। खुदा की इज्जत की कसम मेरे दोस्तों, भाइयों, बुजुर्गों, इन हस्तियों के मुताल्लिक सोचने की जरूरत नहीं, इनके फजाइल सुन के हैरान होने की जरूरत नहीं। मेरे सर पे बिला तशबीह कुरान रखो, इनको कोई नहीं समझ सकता, क्योंकि पैगंबर ने, अल्लाह के नूर ने, मोहम्मद नूर में नूरुल्लाह, मोहम्मद अल्लाह के नूर में से एक नूर हैं। और पैगंबर फरमाते मैं अकेला नहीं, अना व अलीयुन मिन नूर वाहिद, मैं और अली एक नूर से हैं, हम उसके नूर की वहदनीयत की कान में से हैं। या अली मारफका, तुझे कोई नहीं जान सकता, अरफ्तनी, तुझे मैं मोहम्मद जानता हूं, वअरफहुल्लाह, या वो जात तुझे जानती है। आले मोहम्मद को जानने के लिए या मोहम्मद बनना पड़ेगा या खालिक बनना पड़ेगा। हैरान होने की जरूरत नहीं, इनको कोई नहीं जानता, इनको सिर्फ ये खुद जानते हैं कि ये क्या हैं, या इनको वो जात जानती है बस। इनके फजाइल सुन के हैरान होने की जरूरत नहीं, परेशान होने की जरूरत नहीं कि जाकिर नकवी क्या कर रहा है ना, ये होनी को होने से पहले जानते, ये कायनात से पहले हैं, ये जमाने से पहले हैं। इमाम ने कहा नहीं था मस्जिद कूफा में, अभी मैंने बात आपकी खिदमत में मुकद्दस में मैंने ये आपको हदिया की है, इमाम फरमाते कब जमाने में आता है, हम जमाने से पहले हैं, इसलिए तो जमाने के इमाम हैं। ये नूर इलाहिया है। आखिरी बात, फजाइल का जुमला और गुफ्तगू तमाम। मुझे ये हुक्म दिया था इस बात का, अपनी तरफ से नहीं कह रहा, किताब का नाम मानियुल अखबार, वहां से लेके पढ़ रहा हूं। हैरान होने की जरूरत नहीं। 10 मुहर्रम का दिन अली का बेटा हुसैन, ताज्जुब करने की जरूरत नहीं, ये अल्लाह के इख्तियारात के मालिक हैं, इनके पास इख्तियार इलाहिया है। भाई इससे और बड़ा इख्तियार क्या होगा कि मुर्दे, अल्लाह कुरान में कहते हैं अल्लाजी खलकल मौता वल हयात, जिंदगी में अल्लाह देता हूं, मौत में अल्लाह देता हूं। मुझे आले मोहम्मद की कसम, ये जिंदगी भी देते हैं, मौत भी देते हैं। हैरान होने की जरूरत नहीं। कुरान कहता है ईसा मुर्दे जिंदा करता था, सूरह मरियम में नहीं है? तो जब ईसा इनका नौकर, इनका गुलाम मुर्दे जिंदा कर सकता है, तो आका नहीं कर सकता? ये फख्र ईसा नहीं है क्या? हमारा अकीदा नहीं है? ये अफजल कायनात नहीं? तो फिर इसमें हैरान होने की जरूरत नहीं। ईसा अगर जिंदगी दे सकता है, आले मोहम्मद इससे कहीं ahsan तरीके से जिंदगी दे सकते। 10 मुहर्रम का दिन हुसैन बादशाह फरमाते हैं, ओ शम्र, खौली, इब्न साद, सारे मलाइन को मुखातब करके फरमाते हैं, तुमने कहा था बैअत करो, हालांकि मुझ जैसा तुम जैसों की कयामत तक के लिए बैअत नहीं कर सकता। चलो तुम्हारी बात मानता हूं, बैअत करता हूं, पानी का प्याला दो, बैअत ले लो। हलचल मची अश्किया की फौज में है। हुसैन क्या कह रहा है? पानी का प्याला दो। सुबह अशूर का वाक़या है, दोपहर के वक्त का, अपनी तरफ से नहीं, जिम्मेदारी से अर्ज कर रहा हूं। जोहर के वक्त के करीब कह रहे हुसैन, पानी दो, बैअत ले लो। हलचल मची अश्किया की फौज में। ये इतना सारा अजाब जो भुगत रहे हैं, मर रहे हैं, कत्लो गारत, ये सारा कुछ किस लिए था? कि हुसैन बैअत करे। वो बैअत नहीं करता, बैअत न करने की वजह से ये जंग शुरू हुई है, कत्ले आम है, कयामत की गर्मी, इतनी तकलीफें, इतनी सौबतें। वो बैअत कर रहा है, उसको पानी दो, सारी तकलीफों, मसाइब, परेशानियां खत्म हो, हम सारा मालो असबाब लूटें, अपने घरों को सुकून करें, जाएं, ये सारा अजाब खत्म हो, जंग खत्म हो, पानी लाओ। तारीख कहती है
9 लाख मारने वाले थे और 72 कत्ल होने वाले थे। मुसाहिब नहीं, फजाइल का जुमला कह रहा हूं। लाखों मारने वाले, जब लाखों हैं मक्तल में इसके जवाबात मौजूद हैं, उनके ख़याम भी तो लाखों होंगे ना। खुदा की इज्जत की कसम, पानी के मटके खुश्क, पानी कहां चला गया? हुसैन कह रहा पानी का प्याला दो, बैयत करता हूं। पानी कहां? मशकीज़े लाखों के खुश्क, मटके खुश्क। एक मलून कहते हैं वो सामने दरिया, वो फुरात, वो दरिया अलकमा, दरिया बह रहा है, वहां से एक पानी का प्याला दो, पानी ले आओ, इसको बैयत करे, जंग खत्म हो, सारा अजाब खत्म हो, माल लूटे, करोड़ों अरबों दिरमो दिनार लेके घरों को जाएं, सुकून करें, कत्ले आम से बचें। वो फुरात के करीब भागते हुए, हाँपते हुए गए। कुरान की इज्जत की कसम, फुरात खुश्क, तवज्जो, फुरात खुश्क, दरिया खुश्क, हाँपते हुए, कांपते हुए, भागते हुए हुसैन के पास आए। ए हुसैन, लाखों ख़याम में पानी, मशकीज़े खुश्क हैं, मटके खुश्क हैं, दरिया फुरात बह रहा था, दरिया पे गए, पानी कोई नहीं, दरिया खुश्क। इमाम फरमाते हैं तुम क्या समझते हो कि हुसैन का पानी तुमने बंद कर रखा है? तुम क्या समझते हो कि फरजंदे ज़हरा का पानी तुमने बंद कर रखा है? हुसैन फरमाते हैं जुल जलाल का चेहरा, अल्लाह की जुबान फरमाती है अल्लाह का शुक्र अदा करो कि हुसैन तुम्हें पीने देता है। तुम क्या समझते हो कि हुसैन का पानी, आले हुसैन का पानी तुमने बंद कर रखा है? अल्लाह का शुक्र अदा करो, फरजंदे ज़हरा तुम्हें पीने देता है। जुलजना हुसैन का पास खड़ा था, इमाम उसकी जुबान में फरमाते हैं जुलजना अपना दायां पांव करबला की रेत में मार। हुसैन के कहने पे जुलजना ने हुसैन के घोड़े में अपना अगला कदम जमीन पे मारा, पानी के फवारे। आखिरी बात और गुफ्तगू था, तुम क्या समझते हो कि हुसैन का पानी तुमने बंद कर रखा है? अल्लाह का शुक्र अदा करो, हुसैन तुम्हें पीने देता है। हम तुम्हारे कैदी नहीं, हम उसकी रजा के कैदी हैं, हम उसकी मशीयत के पाबंद हैं। जैसे वो जात कहती है उस जात मशीयत के हम पाबंद हैं। अल्लाह का शुक्र अदा करो, हुसैन तुम्हें पीने देता है। आज जिस हस्ती का तबूत बरामद होगा ना, मेरा भाई उसके मुसाहिब पड़ेंगे, इमाम सज्जाद अलैहिस्सलाम के। ये लुटा हुआ, एक मुसीबत का जुमला ताकि मेरी मजलिस मुकम्मल हो, ये लुटा हुआ काफिला जब दरबार यजीद में सूके हमीदिया में पहुंचा ना, इब्राहिम नामी इमाम सज्जाद का एक हजरत का मानने वाला था, वो जब कूफे में, वो शाम में पहुंचा ना, सूके हमीदिया में, दीवारों को देख के हैरान होता है, परेशान होता है। शामियों को कहता है तुम अपने ज़बीहों को, हैवानों को छतों पे ज़िबा करते हो, ये देखो तुम्हारी दीवारें खून से गलतान हैं। एक शामी आगे बढ़ के कहता है ये ज़बीहों का खून नहीं, ये जो काफिला जा रहा है ना, इनका खून है। खुदा की इज्जत की कसम, मोहम्मद के बेटे और बेटियों का इस्तकबाल इस खूनी दरबार में पत्थरों से किया गया, पत्थर मारे गए। पत्थरों की जब बरसात हो रही थी ना, हर बीबी खून में गलतान हो गई। अली ज़ैनुल आबिदीन, मक्तल के जुमले हैं, मक्तल अबी मिखनफ के जुमले, दिल दुखे मुझे माफ करना। अली ज़ैनुल आबिदीन और इमाम मोहम्मद बाकर अलैहिस्सलाम, मक्तल कहता है एक रस्सी में दोनों बाप बेटे थे। कभी सोचते नहीं हो बाकर अलैहिस्सलाम 5 बरस के और सज्जाद अलैहिस्सलाम जवान किस कैफियत में थे? खुदा की इज्जत की कसम, जितना ये सफर था ना,
रकू की हालत में इमाम अली ज़ैनुल आबिदीन अलैहिस्सलाम का था। क्यों रकू में था? दोनों बाप बेटा एक रस्सी में बंधे हुए थे। इमाम बाकर अलैहिस्सलाम जब खून की फवारे छूट रहे थे ना, पत्थरों की बारिश हो रही थी, इमाम बाकर अलैहिस्सलाम फरमाते हैं, बाबा जब मैं मदीना में कभी कभी आपको कहता था, बाबा मुझे कंधों पे उठाओ, बाबा अगर तेरा गरीब बेटा आज तुझे ये कहे, फरमाइश करे अपने कंधों पे उठा, तो बाबा उठाओगे? इमाम सज्जाद रो फरमाते हैं, हाँ बेटे क्यों नहीं, आ मेरे कंधों पे सवार हो। खुदा की इज्जत की कसम, सज्जाद अलैहिस्सलाम के कंधों पे 5 वर्ष के मोहम्मद बाकर अलैहिस्सलाम बैठे। इमाम सज्जाद ने चंद कदम खूनी इस बाजार का सफर तय किया। इमाम ने फौरन बाकर अलैहिस्सलाम को उतारा और रो के फरमाते हैं, बाकर बेटे मेरी पुश्त पे तू इसलिए बैठा है कि मेरे हिस्से के पत्थर अपनी पुश्त पे ले रहा है। ये लुटा हुआ काफिला जब दरबार यजीद में पहुंचा ना, यजीद का एक मलून सिपाही कहता है, मैंने मेरे बाप को इस सज्जाद के दादा अली ने मारा था, मेरे चचा को मारा था, मेरे दादा को फलां जंग में मारा था, मैं अली की तलवार का मुकाबला तो नहीं कर सकता था, लेकिन आज अली की औलाद है, मैं इससे बदला लेना चाहता हूं। मलऊन सामने बैठा हुआ था अपने दरबार में, अपने मनसब पे बैठा हुआ था, अल्लाह की करोड़ों लानते। यजीद कहता है ले बदला, खुदा की इज्जत की कसम इसने लोहे का ताजियाना इसके अपने फौजी ने उठाया। इमाम सज्जाद अलैहिस्सलाम के अतराफ में जैसे बंदा तवाफ करता है ना, तवाफ करना शुरू किया। मलून यजीद कहता है बदला क्यों नहीं लेता, मारता क्यों नहीं है, इसका बचाने वाला कोई नहीं है, तेरा हाथ पकड़ने वाला कोई नहीं है, इसका छुड़ाने वाला कोई नहीं है, बदला क्यों नहीं लेता, डरता क्यों है, खाइफ क्यों है? इसका अपना सिपाही रो के कहता है, ओ मारूं कहां पे, ये तो पहले बड़ा जख्मी है। अला लानतुल्लाह। पर मोहम्मद वाले मोहम्मद सलवात मोहम्मद वाले मोहम्मद। मोमिन किराम, ये चंद ज़रूरी एलानात समात फरमा लें। यकम सफ़र को इमाम बरगाह गुलस्तान ज़हरा सलामुल्लाह अलैह में मजलिस अज़ा मुनक़्क़द होगी। ज़ाकर खावर अब्बास साहब, ज़वार नौकर अब्बास मिनहाज साहब, हाजी तालब हुसैन ताहर साहब, ये तीनों साहिबान ज़िक्र मोहम्मद वाले मोहम्मद बयान फरमाएंगे। याद रखिएगा, यकम सफ़र को इमाम बरगाह गुलस्तान ज़हरा सलामुल्लाह अलैह मंदरावाला में ये मजलिस अज़ा मुनक़्क़द होगी। मजलिस अज़ा नमाज ज़ोहर के फ़ौरन बाद शुरू हो जाएगी। तमाम मोमिनीन से पुरज़ोर शिरकत की इस्तदा है। 28 मुहर्रम को इसी मरकज़ी इमाम बारगाह हुसैनिया में नमाज मगरब के बाद रात 8 बजे इंशाअल्लाह मजलिस का आगाज़ हो जाएगा, जिसमें जनाब ज़वार नौकर अब्बास मिनहाज, जनाब ज़ाकिर अहल बैत जनाब मुदस्सर इकबाल एम.ए. झामरा, ज़ाकिर अहल बैत जनाब इजाज़ हुसैन बलोच ऑफ चोटी ज़ीरी, मौलाना बिलाल हुसैन गल्लू साहब, ये तमाम साहिबान ज़िक्र मोहम्मद वाले मोहम्मद बयान फरमाएंगे। 28 मुहर्रम को इसी मरकज़ी इमाम बारगाह हुसैनिया में मजलिस अज़ा नमाज मगरब के फ़ौरन बाद इंशाअल्लाह 8 बजे शुरू हो जाएगी। तमाम मोमिनीन से पुरज़ोर शिरकत की इस्तदा है। 8 सफ़र को सालाना मजलिस अज़ा और मातमदारी इमाम बारगाह कसर ज़ैनब शर्की मंदरावाला में इंशाअल्लाह इनकाद पजीर होगी। मजलिस अज़ा नमाज मगरब के फ़ौरन बाद शुरू हो जाएगी। ज़ाकिर इमरान हैदर काज़मी बूरे वाला, हाजी आलम अब्बास भट्टी साहब और इनके अलावा दीगर ज़ाकिरीन खिताब फरमाएंगे। याद रखिएगा, 8 सफ़र को यह मजलिस अज़ा इमाम बारगाह कसर ज़ैनब शर्की महल्ला शर्की मंदरावाला में इंशाअल्लाह मजलिस अज़ा मुनक़्क़द होगी। तमाम मोमिनीन से पुरज़ोर शिरकत की इस्तदा है। बर मोहम्मद वाले मोहम्मद सलवात अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद वाले मोहम्मद। कल सुबह सालाना मजलिस अज़ा रंदीर मोड़ पर मुनक़्क़द होगी, जिसमें मुल्क के नामवर ज़ाकिरीन खिताब फरमाएंगे। और मंदरावाला और इसके गिरदोनवा से अगर मोमिनीन जाना चाहते हैं तो उनके लिए यहाँ से गाड़ी का इंतज़ाम किया गया हुआ है। गाड़ी सुबह ठीक 10 बजे मरकज़ी इमाम बारगाह के मेन गेट पर खड़ी होगी। जो मोमिनीन जाना चाहते हैं वो गाड़ी के ज़रिए जा भी सकते हैं और वापस उनको गाड़ी लेके भी आएगी। बल मोहम्मद वाले मोहम्मद सलवात। बारह सितंबर सालाना मजलिस अज़ा बरोज़ इतवार मजलिस का आगाज़ सुबह 8 बजे इंशाअल्लाह हो जाएगा। इमाम बारगाह ईमान बतूल बलगन में ये मजलिस अज़ा मुनक़्क़द होगी, जिसमें सैयद अकील मोहसन नकवी, अल्लामा सैयद रियाज़ हुसैन रिज़वी, ज़ाकिर गुलाम अब्बास काज़मी, सैयद इमरान हैदर काज़मी बूरे वाला,
سید احمد حسن زیدی، قمر رضا نقوی، مولانا بلال حسین گلو صاحب، اور ان کے علاوہ معروف نوحہ خان جناب شرافت علی خان صاحب وہاں پر نوحہ خانی کریں گے. یاد رکھیے گا 12 ستمبر بروز اتوار صبح 8 بجے یہ مجلس اعزا امام بارگاہ ایوان بطول بلگن میں انشاءاللہ شروع ہو جائے گی. تمام مومنین سے پرزور شرکت کی استدعا ہے. بر محمد و آل محمد صلوات. صلی علی محمد و آل محمد. سجاد ہی سجدوں کا مزہ دیتا ہے، سجاد ہی سجدوں کا مزہ دیتا ہے، آدمیت کو ولایت سے ملا دیتا ہے. سجاد ہی سجدوں کا مزہ دیتا ہے، آدمیت کو ولایت سے ملا دیتا ہے. اور آدم آل محمد تیری کریمی کو سلام، کیسا بیمار ہے کہ دنیا کو شفا دیتا ہے. ممبر آل محمد پہ تشریف لاتے ہیں زینت و ذاکرین بحر المصائب ذاکر آل اطہار جناب بلوچ صاحب آپ بکھر اپنے مخصوص انداز میں ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے، اور اختتام مجلس پر شبیہ تبوت حضرت امام علی زین العابدین علیہ السلام انشاءاللہ برآمد کروائیں گے. بر محمد و آل محمد صلوات. سامنے آئے گا جی ٹھیک. دعا برے وارث حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ لیل و نہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا. اللہم صلی علی محمد وعلی محمد. یا مولتی یا سیدت وغیثینی، یا مولتی یا سیدت وغیثینی. اللہم صلی علی محمد وعلی محمد. سارے صاحبان حسین بادشاہ دی عظمت مل کے صلوات پڑھو. میرے چھویں آقا فرمیندے جڑا بندہ چاندے میری اولاد نیک ہوئے، رزق کی اضافہ ہوئے، گھرم تیرام تدہ نزول ہوئے، او بندہ سری ذات تے کھلے چہرے نال اچھے آواز نال صلوات پڑھے. نعرہ تکبیر. خالق اکبر دا نام بلند ہے، بلند آواز نال مل کے بولو نعرہ تکبیر. نعرہ رسالت. جی میں سید آدھے بابے دا نام بلند ہے، بلند آواز نال مل کے بولو نعرہ رسالت. نعرہ حیدری. جی میں حسنین بادشاہ دے بابے دا نام بلند ہے، سارے سے باندوے ہاتھ بلند کر کے مل کے نعرہ حیدری. اپنے اپنے انٹرائے دی قبولیت واسطے صلوات پڑھو. ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن صلوات. الحمدللہ اللہ حکیم امام بلند صلوات. الصلاۃ والسلام علی رسول الکریم
القاسم محمد صلوات وعلى آله النجب الذين هم خمسة تحت الكساء صلوات اما بعد فقط بسم اللہ الرحمن الرحیم قال امیر المومنین علیہ السلام سلونی قبل ان تفقدونی امیر کائنات دی عظمت صلوات سب تو پہلے دعا ہے تمام میرے شیعہ سنی احباب سادات غیر سادات دا اس پاک مقدس جگہ تے ٹرایا پاک مخدومہ بی اپنی بارگاہ قبول تے منظور فرماوے میرے پیارے بھائیاں دا پر خلوص سے تمام خرچ اخراجات لنگر نیاز ذاکرین دا پڑیا عزاداران دا ٹرایا ماتمیاں دی ماتمداری پاک مخدومہ بی اپنی بارگاہ قبول تے منظور فرماوے خصوصاً بانیان مجالس دے خاندان دے جتنے مرحومین ٹرگن مالک اللہ حسین دے ذکر دے صدقے انہاں دے درجات بلند فرما بانیان دی توفیقات اضافہ فرما آمین ضرور رکھی کرو مندرہ آلے ہو چند بندہ آمین آکھیے بھائی جان چاچا جی چند بندہ سارا لا چھوڑے چند بندہ سجے کھبے ڈٹھے چند زدار باو جی پریشان ہو گئے اس علاقے لے حریت اسلام دا بارواں تاجدار فرمیندے جڑا کوئی ساڑے منن والا زدار اس مقام تے تشریف گھنوے جس جگہ تے میرے داد حسین دا ذکر تھیندے میں وارث حجت خدا امام زمانہ علیہ السلام اسے انتظار چھونا کہ علی ولی اللہ پڑھنا اللہ کو جو منگے تے میں بارواں عطا کر رہا ہوں آمین ضرور رکھی کرو اج کسے واسطے آکسو تو کوئی تھوڑے واسطے بھی آکسی خصوصاً جتنے عزادار بے روزگار ان مالک اللہ حسین دے ذکر دے صدقے انہوں کو وسیع روزگار عطا فرما قرضے داران دے قرضے دور فرما بے گھرانوں گھر عطا فرما بے اولادوں کو حیاتی علی وارث عطا فرما بے جرم قیدیوں کو رہائی عطا فرما بیماروں کو صحت کامل عطا فرما ہر رضادار ماتمی دے دل دی حکا صدائے صد وارث حجت خدا امام زمانہ علیہ السلام دا ظہور جلد فرما کوئی لمبی چوڑی گفتگو نہیں میرے پیارے بھائی دا حکم ہے سیدزادے دا حاضری ضروری سمجھ دا ہم میں ذاکر بن کے حاضر نہیں ہویا باو جی میں انہاں دا ذاکر کی میں ہو سکدا جنہاں دا خود خدا ذاکر ہے ایک طالب علم دی حیثیت میں تھوڑے وقت مکمل مجلس پڑھنا چاہنا چھتری ہجری کوفے دا ممبر سلونی دا خطیب حوران جنت دی آرزو کعبے دا کعبہ حسنین دا بابا بطول دا شوہر تھوڑا دھیان ذکر بسم اللہ باو جی مالک تو کسیت لے زندگی اندر آز ہوئے مجلس دی زینت لوگو توجہ ہے نا سارے سے باندھی میں کسے دے انتظار نہیں فقط انتظار ہے توارے سے حجت خدا دا ہے بھئی جن میں اپنی مجلس پاک شروع کر دیتی ہے میں آکھے چھتری ہجری کوفے دا ممبر سلونی دا خطیب حوران جنت دی آرزو کعبے دا کعبہ حسنین دا بابا بطول دا شوہر نبیان دا ناصر امیر کائنات مسجد کوفہ دے ممبر تے بہ کے بابا جی بطول دا شوہر مسکرا کے بیٹھے دن سلونی قبل ان تفقدونی پچھو جو چاہو میں علی دے سیساں پر ایک گل میں علی دی یاد رکھے میں علی زمیناں دے رستے تو آسماناں دے رستے بہتر جاننا اے ہاتھ ذری علیم نال ماسوین جڑے ذکر علی چ بلند ہوندے پین باو جی چند بندہ زبان لائیے چند بندے بزرگوں جتنے قدیمی عزادار مجلس دی زینت لوگ بیٹھے ہو بندے پریشان ہو گئے چند بندہ سجے کھبے ڈٹھے میں آسان کر کے آکھاں کہ ہر بندے دی زبان ذکر علی چ مصروف ہو جاوے سیدزادہ میں بکھر دری حیشیاں مندران لے چ مجلس پڑھنا آیا میں تو مجلس پڑھ کے بکھر جانا
میرے کو پوچھن تساں جو مندراں والے مجلس پڑھیے ساکو دسا سکدے ہیں کہ مندراں والے دی آبادی کتنی ہے؟ جملہ آسان کر کے آکھنا چاہنا جو ہر بندہ نوکر دے حق ہی دعا کرے. میں نہیں جاندا. میرے کو بھائی جان پوچھتے نا تو سادات دے گھر کتنے ہیں؟ میں نہیں جاندا. میرے کو پوچھتے نا تو چودھریاں دے گھر کتنے ہیں؟ میں نہیں جاندا. میرے کو پوچھتے نا ملکاں دے گھر کتنے ہیں؟ میں نہیں جاندا. میں بہر دیرے تے آنا بابے ہونی بلائنے میرے کو بابے ہونی پوچھ دیں تیرے پنڈ دی آبادی کتنی ہے؟ میں بغیر سوچے ہیک لمحے میں جلدی دے نال اکثر 15 تو 2000 دے درمیان ہی چوٹے میرے پنڈ دا. بابے ہونی پوچھن تیرے پنڈ ٹوٹلی شی ہے؟ میں اکثر ایک گھر ہی اہل سنت دا کونی. پوچھن سادات دے گھر کتنے؟ میں اکثر 3 گھر سادات دیں. پورا پنڈ بلوچان دے؟ میں اکثر پورا پنڈ بلوچان دے. کیوں؟ میں مندرالے دے بارے نہیں جاندا، اپنے پنڈ دے بارے جاننا. رہائشی اتھو دا دشمن علی زمانے چاہدے میں کو سمجھ نہیں آندی. علی وسدا فارش دے دعوے عرش دے بیٹھا کریں دے. اے میار مندرالے دا، اے میار تھوڑی دھرتی دا. رسول اللہ زندگی اندر راز ہوئے. مالک بابے کو ہی مکمل صحت دے وے کیونکہ مجلس دی زینت لوگ توجہ ہے نا سارے سے باندھی. جبریل بھائی جان علی بادشاہ دا دعویٰ سدرت المنتہا تے بہ کے سنے. کلیاں نہیں سنا بزرگو، ملائکہ دی باز میں بہ کے سنے. ملائکہ دے آج میرے استاد علی عجیب دعویٰ کیتے کہ میں علی زمیناں دے رستے ہیں تو آسماناں دے رستے بہتر جاننا. آدھے آج میں بشری لباس چپینا تسا میرے نال چلو تھوڑی مرضی نہ چلو تھوڑی مرضی. میں اس مقام تے وینا جس مقام تے میرا استاد علی ممبر تے بیٹھے. میں آدھ مجمع چ بیسا میرا استاد دعویٰ دورے سی. میں آدھ مجمع چ کھڑا ہو کے آکسا یا علی مینوں دسو اس وقت جبریل کتھے ہے؟ میں گونگے دزا میں نہیں جڑا بندہ زبان رکھ دے پہلے ازادار تو لے کے کھڑے ازادار تک باوجی جتنے تک لاؤڈ سپیکر دی آواز ویندی پئی ہے میں تھوارے مجمع چوں چہرے دی زیارت کرنا چاہنا. جڑا بندہ دے میں ساری زندگی مجلس حسین ہی چاہیا میں ذکر علی چلی علی نہیں کیتا تے کو چپ تے نازے میں کو نجف دے والی دی عطا تے نازے. جبریل بشری لباس پاتے سدرت المنتہا تو پرواز کیتی ہے اس مقام تے جیت علی ممبر تے بیٹھے باو مظفر شاہ جی اجن جبریل باندہ ودا یا علی دعویٰ دہرے سلونی سلونی قبل انتف کے دونی پوچھو پوچھو جو چاہو جو تھوڑا دل لاکھے میں علی زمین اندے رستے ہیں تو آسمان اندے رستے بہتر جاندہ. بھائی جان علی دا دعویٰ مکہ آدھ مجمع جو جبریل کھڑا ہو کے دے یا علی حاضر جبریلن اینن وقت یا علی میں نو دسو اس وقت جبریل کتھا ہے؟ علی مسکرا کے پیدن بیٹھ جا شاگرد ہو کے استاد دا امتحان گھنن آ گئے. زبان حلا جاندے دلی چلی وسدے. اللہ اکبر یا رسول اللہ. لوگ تا دن جتھا شیعہ بہنن علی کو چو ودھینن قسم چوا جو سا علی کو ودھایا ہوئے. اللہ نے امیر کائنات کو اختیارات اتنے دیتن کہ زمانہ برداشت ہی نہیں کر سکتا. اساں علی کو نہیں ودھایا سارا جرم ہی ہے جیسا دے یا علی مدد بولو یا علی مدد آکھرنا علی خدا ہے. تو جو دیوہار کئی دفعہ اپنے دوستوں کو دے میں کو 10,000 روپیہ ادھارا دے
15 تاریخ کو تے کو واپس کر دے سا تیری 10,000 دی مدد کریں دے تیرا خدا ہے کسے ایم این اے ایم پی اے کو آدھیں فلاں جگہ تھانے کچہری کام میں تساں ٹیلی فون کرو او ٹیلی فون کریں دے تیرا کم ہو ویندے تیرا خدا ہے اصل دشمن علی دا تے کو علی دی ولایت نہیں پچدی ایم این اے ایم پی اے تیری مدد کرے سی چور چھڑوا گھن سی اگر معاشر علی دی علی اللہ دی عدالت دی تیری سفارش کرے سی اللہ کو لو گناہگار چھڑوا گھن سی اساں علی کو نہیں ودھایا اللہ نے 14 کو اختیارات اتنے دیتے کہ زمانہ برداشت ہی نہیں کر سکتا زمانہ علی کو پہچان ونجے ہا تا سجاد 40 سال رات نہ روے ہا لک فضائلوں میں فضائل بابا جی کردہ پیام میں ویکھ رہے ہیں مزادار پریشان ہوئے بیٹھے ہیں کہ اعلان آئی 9 تو 10 بجے تک برآمدگی ہو ویسی یہ 10 ہو گئے انتے جب برآمدگی نہیں ہوئی میرا ویر انہاں 14 دے جنازہ چو کسے دے جنازے کو دیر ہو وجے نا یہ ذاکر دے واسی چ نہیں یہ بانی دے واسی چ نہیں میں حسین دا ذاکران تیرا مہمان ہاں کوئی جیدے ہی غریب ہوئے نا بھئی جان بھری جوانے کسے دے گے ہاتھ نہیں بندہ میں ہاتھ بھر کے تیری منت پیا کرے نا کدی بانی تے ناراض نہ ہویا کر کدی ذاکر تے ناراض نہ ہویا کر تیں ویکھیا اسی خدا نہ کرے کسے بھین دا بھیرا مر جاوے نا تے دور چو بھین آمنا ہووے مندرہ لیا لیا بھین دے انتظار اچ بھیرا دا جنازہ رکھ چھوڑے دن میں کو ممبر دی عظمت دی قسم ہے تے جائیں غریب دی شہادت میں پیا پڑھدا ان دی ہیک بھین شام چو آمنے سغرا مدینے چو آمنے پردے دے اندر آکیا دی ناراض نہ ہوئے سادہ سفر ڈھیرا سکینہ رو کے آدھی میرے ہاتھ پا باندھا ہے میں گوانے دیر ہو گئی ہے مرحبا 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 مسائب اچ منت نہیں مسائب دل دے درد دنائے ازادارو اج اس غریب دا جنازہ آمنے جڑا ہیک دین تو جتنی زندگی روسے نا تو پانی روسے تے جس غریب دا جنازہ آمنے ہیک دین نہیں رونا رات 40 سال رات رونا ہے جندی علماء آج تک فیصلہ نہیں کر سکے کہ سجاد کو بیماری کڈا لگی ہے بس اتنا ڈسا سکتے ہیں جندی بیماری دا نا ہے غیرت ازاداروں میں کو ممبر دی عظمت دی قسم ہے مقدمین دے ایک جملہ میں نو یاد آگئی ہے چلو قدیمی ازاداروں آج 26 محرم دی رات ہے جتنے ہلکے دے ماتمی بیٹھے ہو رونا تیرے واسی چ نہیں ہے تیرے واسی چ کیونکہ حکم ملے ہے کہ مسائب زیادہ پڑھنے ازادارو جڑا 9 محرم کو کربلا دے میدان شمر اپنی فوج دا دستہ لے کے آیا نا سیدزادہ جڑا حسین دے خیام دے قریب ہے فوج دے دستے دے پاسے وے کیا دے یزید دی فوج اچ بعد اچ ویسوں ایک واری حسین دے خیمہ دا چکر لاؤ ازادارو دسنا چاہنا جو سجاد بیمار کڈا ہویا ہے انہا چوگردوں خیمہ دے جڑا گھوڑے دوڑائیں نا تے گھوڑاں دے ٹاپاں دی آواز سجاد دے کناں تے آئیے تے سجاد تلوار نے آم چکڑیے چہرے تے جلال ہے تے پئیے نا حسین دی نگاہ شبیر سجا ہاتھ سجاد دے سینے تے رکھے تے رو کے پیدن سجاد میں حسین دے مشن کو تیرے جلال دی ضرورت نہیں تیرے صبر دی ضرورت ہے سجاد تیرے مقدر اچ اے تلوار نہیں تیرے نصیب اچ مہار ہے واہ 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 کوئی تدب سن کے رومن دا زدار بیٹھو سی تیرے نصیب اچ بابا جی مہار ہے مہار دا نام ہے آدھے بابا مہار سیدہ دے ہاں سجاد تے میدان نہیں ونجنا اللہ چاہندے کہ تے میدان گیوں اللہ نہیں چاہندہ کہ تو میدان جاویں تے نسل امامت بجھ ونجے ازادارو تو امامت دا امین ہے اللہ چاہندے کہ سجاد تیرے تو امامت ودھے میں کو ممبر دی عظمت دی قسم ہے سجاد بابے دی گل سن کے خیمے چاہے آپ کے ستے تے غاش تاری ہوئی ہے
اکھ کڈاں کھلیے میں پتھراں چ نہیں میں غیرت مندج کھڑا پڑدا سیال کوٹ لیا اکھ اس لے کھلیے جڑا شام غریباں صغرا بھائی جان کبرا سجاد بھرا دے پیراں دیاں تلیاں تے بوسا دے کے کبرا رو کے آدھی اکھاں کھولیاں اکبر دا قاتل میرا داج لٹ گئے سکینہ قریب آ کے آدھی سجاد اکھاں کھولیاں سکینہ دے دور لہ گئے صدقہ صدقہ ایک منزل بلند کر عزاداروں میں کو ممبر دی عظمت دی قسم میں ابو بصیر امام جعفر صادق علیہ السلام دے قدمہ تے ہاتھ رکھ کیا دے مولا دسو ہا یعقوب نبی دا غم کتنا ہا میرے امام دی اکھاں وسین تے رو کے پیدے ابو بصیر گل اوکھی پچھئے جے پچھئی تفت سون یعقوب نبی دا غم دسنا چاہنا 70 ماں دی جھولی دے وچ ماں دیاں اکھاں دے دے دیں 70 پتر دا سر ماں دیاں جھولیاں جدا کیتا ونجے ان 70 ماں دا غم اکٹھا کرو تا ہک یعقوب نبی دا غم بن دے اگر یعقوب نبی دا 70 غم اکٹھا کرو تا ہک میری ڈاڈی زہرا دا غم بن دے اگر میری ڈاڈی زہرا دے غم دا 70 درجہ اکٹھا کرو تا ہک سجاد دا غم بن دے مرحبا مرحبا ازادارہ سے راندے تیرا دھیان مسائب والے پاسے ہوئے ازادارو جڑا 11 محرم کو مسلمانہ سجاد کو بھائی جان ملک جی بابے دی یتیمی دی پاگ بدھائیے نا پاگ کیڑی آئی ہو سکتے متا کوئی اہل سنت بھائی بیٹھا ہوئے گالی چتوک ہتھاں چت کڑیاں پیراں چ بیڑیاں جن دی اجاں تک ہے نہیں نکلی توق دا وزن ہادو من میرے امام کوئی نہ اٹھتے بلہایا ہاں جے برداشت کریں تو ایک روایت پڑھنا چاہنا اٹھتے بلہا کے امام محمد باقر علیہ السلام فرمائے دیں کہ انہ میرے بابے دے پیر زنجیر دے نال اٹھ دے پیٹ نال انج بند چھوڑے ہیں اے اٹھاں کو تازیانے مارے نا جڑا زنجیر گرم ہومیں نا کس سے بازاری چو سجاد دے جڑا سواری گزر دی ہے نا لوگ وے کیا دن اللہ جانے کیو جیاں کہہ دیئے جن دے پیران دی نالین دا رنگ اتنا سرخ ہے رات رو کیا اے نالین دا رنگ سرخ نہیں اے میں غریب دے زخمہ دا خون ہے صدقہ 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 مرحبا جھولی ودھاتے ستر تیرے حوالے کرے نا ازاداروں میں کو ممبر دی عظمت دی قسم ہے ایک منزل کتاب دنائیں بحر المصائب امام محمد باقر علیہ السلام فرمائیں ایک منزل تے انہ ظالمہ میرے بابے کو سواری تو لہا کے گھوڑاں دے اگے دوڑایا ہے انہ ایک باوضو کھڑا قبر حسین تے ہاتھ رکھ کے علم کو گواہ بنا کے پیادا غریب دے جنازے تے رومنے جھوٹ بولاں شبیر دا ذاکر نہ ہوا ای 70 تے رومن ناوی نا ہے تے ماتم تیرے واسی چے امام فرمیندے انہ سواری تو لہا کے جدہ گھوڑاں دے اگے دوڑائے نا انہ ہیک حبشی غلام دی سیدوں میں کو معاف کرائے انہ ڈپٹی لائی ہوئی آئی انہ حبشی غلام دے ہاتھی چلو کلمہ دیتیاں ہوئیاں ہیں میں تا کلم ہی آکھا نا جے کو سمجھ نہیں آئی وط کلم دا نا چاہاں چاہ اندے ہک ہاتھی تازیانہ ہا بے ہاتھی چ نیزہ ہا رومنہ لے اینا کمینہ آکھا جدہ سجاد کمر صدی کرے نا وات تائیں قیدی دی کانٹتے 17 لکھڑی ہیں میں پتھر جگر دزا میں نہیں جڑا بندہ زادار بن کے بیٹھے امام محمد باقر فرمائنے ایک منزل تے میرے بابے دی مجبوری بنی ہے کمر صدی کی تیئے ایک کمینے نیزے دے نال 70 لکھیے میری پھوپھی سکینہ غازی دے سار رضالے پاسے ٹوریے سار دے کولا کے آدھیے چاچا اکھاں بھالیا میرے بیمار کو مریں دے پیر آواز آدھی ہے چاچا کوئی واسا لگ دئی تلا میں میرے سجاد دا کیڑا جرم ہے مرحبا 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 بھلا ہوئے بزرگو جنہیں اتنی ضعیفی سونی ہے کیتی ہے سجاد دی غربت ہے میرے آقا سجاد 2.5 سال شام اچ قید رہن 6 سفر بیٹھ ہجری کو جدن سجاد دی قیداں چھٹیاں نا
سجاد 120 چو 12 مستوراں 53 چو 3 محمل 84 چو 9 یتیم لے کے جدہ 8 ربیع الاول بیٹھ ہجری کو سجاد مدینے پہنچن صاحب کتاب لکھ دین شیعو 6 مہینہ تک سادات دے گھر وچ اگ نہیں بلی. چلو ایک جملہ جنہاں کو تاریخ دے مصائب نال پیارے میں کو ممبر دی عظمت دی قسم ہے با مظفر شاہ جی جدہ واقعہ ہرہ ہویا ہے نا جے کو واقعہ ہرہ دی سمجھ نہیں میں آسان کر کے آکھاں جدہ کعبہ دیا دیواراں گرائیاں گئی ہیں جدہ مسجد نبوی دے وچ گھوڑے بدھائے گئے ہیں جدہ یزید حملہ کرائے نا میرے شیعہ سنی بھائیو تے بنو ہاشم دے مستوراں دے درمیان سجادہ کھڑے ڈوئیں ہاتھ سار تے رکھ کے رو کے کھڑا دے میں امام ہو کے تھوڑی منت پیا کرے نا جنتے کسے مستور دا دل لا دے ٹور جاؤ سیدو تھوڑیاں ڈاڑیاں 6 مہینہ تک جنگلہ چرول دیاں رہی ہیں درختان دے پتے کھا کے آسمان دو مو کر کے آدھیں میڈا اللہ کدہ مختار دی شاہی آسی صدقہ صدقہ مرحبا مرحبا جدہ میرے آقا سجاد مدینے چ واپس ولین میں کو ممبر دی عظمت دی قسم میں زیوران دے داغ 3 سالاں تک نہیں لتھے میرا آقا کسے جوان دی مسلان دی ویکھے نہ روے نہ کسے جوان دے سیرے ویکھے نہ رات روے نہ کسے قصاب دے کول جانور دی رسی پکڑی ہوئی ویکھے نہ تا رات روے نہ میں کو ممبر دی عظمت دی قسم ہے مندران لیا لیا میرا امام کسے بازار چو گزرے نہ قصاب گوشت کپڑا چڑھیں دے ہیں اتنا رات روے ہاں بالا خانے دی چھت بہ کے کہ رات پرنالے چو زمین تے آوے ہاں اللہ درجات بلند فرماوے حافظ محمد علی بلوچ دے سیدزادہ انہاں دے حکمہ کو جملہ یاد آگے ایک مدینے دے دیہات دوزدہ مومنے جڑا دے میں مدینے دی گلی چو گزرن لگا یا اچانک میں مکان دی چھت تو خون آندہ ڈٹھے ان ڈومیں حسار تے رکھ کے آسمان دو مو کر کیا دے میرا اللہ کیو جائے مسلمان ان جڑے جانور چھتاں تے ذبح کر دیں آدھے میری گال مکیے یا امام محمد باقر قریب آکیا دیں ہونا آکھائی وطن آکھے گناہ گار پی آن دیں یہ عام خون نہیں یہ غیرت دے مریض سجاد دیاں اکھاں دا خون ہے آدھے تیرے بابے دیاں اکھاں دا خون قدمہ تے ہاتھ رکھ کیا دے مولا تھوڑی منت کر دیں ایک واری میں کو بابے نال ملاقات کرا امام محمد باقر اندہ ہاتھ نپ کے جدہ بالا خانے دی چھت لے آئے نا اے مومن آدھے میں ڈٹھے سجاد سامنے ایک برتن پانی لئی بیٹھن پانی دو دے دن تے سجاد دی رات ود ہوئے دیئے مومن قدمہ تے ہاتھ رکھ کیا دے مولا پانی دو ویک کے اتنا رات کیوں رو دے ہو جتنے ہلکے دے ماتمی بیٹھے اور رات رو کیا دے مومن نہ روا جدہ شام دے زندان اچ میری بہن سکینہ دنیا تو ٹوری ہے نا اے پانی ویدہ بھی ہیں جتنا وضو واسطے سجاد کو پانی ضرورت ہے اتنا پانی میں کو کمینے بہن دے غسل کی تے دیتا ہا جے تک سجاد میں وضو دا پانی ویکسا میں سجاد دی رات ود ویسے روانا لے ہو ایک دن امام بازار چپے گزر دے ہیں ایک قصاب جانور دی رسی پکڑ کے لے کے جا رہے ہیں ان چھری رکائیے امام قریب آ کے پیدے نے کن لے کے جا رہے ہیں آدھے مولا زبا پی کرن پی وینا امام پہ فرمیندے نے دسائی کو پانی پلایا ہی قصاب وے کہ یار ہے تو تیرے واسی چے آدھے ہاں مولا پلایا ہم زبا کرن تو پہلے وط بھی پلے ساں جدہ آنکھس جو وط بھی پلے ساں امام باندہ باندہ مٹی تے بہ گئی ہے ڈوئیں ہاتھ سار دے رکھ کے آدھے میڈا اللہ ہائے او میڈا تسا غریب بابا رو کے آدھے بابا تو ترے دیاں دا تسا میں تے بے دردی نال کٹھا نے لوگ تا جانوراں کوئی تسا ذبح نہیں کر دے ازاداروں من حال بن عمر کوفے دا وسد ہے اے ہر سال مدینے حج تے آندہ ہا ایک سال ہے تے امام دے قدمہ تے ہاتھ رکھ کے دے مولا ہون ترات نہ رو وہ امام پہ فرمیندے نے من حال انصاف نوی کیتا آدھے مولا کیویں امام فرمیندے نے میں کوئی دسا کسے دا ایک جوان مر جاوے نا او جے تک جین دے او رون دے
امام فرمائندن میڈو دیکھ میں او غریباں جاندہ ہک دینچ 72 جوان مارا نے بھلا ہوئے یار بھلا ہوئے جائیں اوکھی سطر تے ہے کیتی ہے ازادارو زہری امام دے قدمہ تے ہاتھ رکھ کیا دے مولا بس وین دے قریب آگیا انتظار مقامہ آدھے مولا میں پتر دی شادی دی تاریخ رکھ چھوڑیے مولا میرے پتر دی شادی چ ضرور ہوئے شادی دا نام ہے امام دی رات ودیے رات رو کے پیدن زوری میری مجبوری ہے جین نیندہ میرا اکبر سیریں آلہ لتھے نا میں شادیاں چ ونجنا چھوڑ دیتے جدہ یہ گال امام کیتی ہے نا زوری قدمہ تے ہاتھ رکھ کیا دے مولا جے میرے پتر دی شادی سردار نہ ہوئے نا وقت دعا منگو میرا پتر مر ونجے تھوڑی ہے نکلی ہے امام پہ فرمیندن زوری ہی کہ شرط تیرے پتر دی شادی تے آساں آدھے مولا کیڑی شرط امام فرمیندن جدہ پتر کو سیرہ پامے نا وقت میرے ویر اکبر دی شہادت ضرور پڑھاوے مندرہ لیا لیا میں پتھر جگر دزا میں نہیں جڑا بندہ زادار بن کے بیٹھے جدہ امام سجاد اکھے جو میرے ویر اکبر دی شہادت پڑھاوے میں سجاد ضرور آسا پردے چو آواز آئیے سجاد زہری کو کنات لیسی میں زینبی آسا مرحبا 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 ایک منزل بلند کر جی میں تھوڑی دھرتی تے عطا ہے نوکرم بزرگو لکھواری آکھا تھوڑی جائیاں دے پردے سلامت ہوئے ازادارو امام دے یار ہم پتر 4 دھیاں میں تیرے تے سوال کرے نا جیڑا 40 سال رات رنے او غریب زہر جوگا بچ گیا بولو او زہر جوگا بچ گیا ازادارو ان ظالمہ زہر ہلاہل اے او زہر بناون والے دعویٰ کیتا کہ اس دا ایک قطرہ کسے دودھ دے والے جانور دے سنگ تے لے سو او دودھ دی بجائے خون دے سی اے زہر ہلاہل تیرے 2 اماموں کو ملیے ایک امام حسن علیہ السلام کو ایک آقا سجاد کو میں کو ممبر دی عظمت دی قسم ہے ولید بن عبد الملک نے میرے امام کو دربار اچ بلائے انگوراں دے شربت اچ زہر ملا کے جدن سپاہی ان جام چاہ کے میرے امام دے قریب ہے نا ہے نکل جاسی جے جملہ سمجھی چاہ گیا بزرگو ان سپاہی دے ہاتھ کمبن میرے امام دی رات ودیے تے امام ویک کے پہ فرمیندن ظالم تیرا ہاتھ کمب دے تیرا دل نہیں کمب دا آدھے تے واسطے حاکم توفہ بھیجے سید دے تو سو کو توفہ دیو جس دے نال کسے شریف دیاں دھیاں دے وال کھولو ونجین رومن آلیا میرے امام ایک گھٹ بھر رہے جیویں گزردہ گئی ہے جگری چاگ بل دی گئی ہے مندر آلیا امام دی حالت کیڑی ہے امامہ کھول کے گالی چاہے پیرے نلین کوئی نہیں دوئے ہاتھ سارتے رکھیں بکیا دماؤ کر کے آدھے چاچا سان جدہ تے کو زہر ملی ہائی تیری زینب جائیں بھین موجود ہے حسین جیاں بھیرا موجود سیال کو ڈالیا میرے امام دیوار داسرا کی دے دوئے ہاتھ سارتے رکھیں شام دماؤ کر کے آدھے میرا اللہ آج میری بھین سکینہ ہویا آواز آدھیے میڈا اللہ جا میڈا کبر بھیرا ہویا آواز آدھیے میڈا اللہ میں غریب روڑا لیا میرا امام دیواران دے آسرے گھندہ ہویا دروازے دین دستک دیتی ہے باکر امام دروازہ کھولے کیڑا بندے جیڑا ہاتھ رکھ دے اکبر دا ماتمی سڑوین دے تے ماتم رکھ رہے روڑا لیا امام باکرہ دے میں نٹے تبابے دیا کہ اکھاں چراتوں دی آئی آج اکھاں چرات جاری ہے آج موچوی جگر کبیر کے بیر بھی آندے باکر امام بابے دے قدمہ تے ہاتھ رکھے حکر مار کیا دے بابا قائم مار آیا سید رو کیا دے گل لا میں کو زہر کھا گئی ہے آواز آندیا سرہ دے میں آوا میں کو زہر مل گئی ہے صدقے شرماؤ نہیں
جڑا غریب دے جنازے تے رونا ہے ود شرما نہیں ایک منزل بلند کر رونا لیا میں کو ممبر دی عظمت دی قسم ہے امام دی بابا مظفر شاہ جی 4 دھیاں قریب آئی ہیں پترا آسرا دیتے حجرے چلے ہیں بستر بنائے بابے کو سمائے دو جی خون دی الٹی آئی ہے رونا لیا 4 دھیاں دی نگاہ بھئیے فاطمہ باکر دا ہاتھ نہ پہ حقل مار کے بھئیا دیا باکر ویر اللہ دا حجرے چاہ سا بہنا دی گال سونا سیار کو ڈالیا جانا 4 دھیاں سجا دیا باکر دا ہاتھ نب گیا اللہ دا حجرے چلایا ہے نا سید زادہ کیڑا ماتمی ہے جڑا ماتم نہ کرے سی پہلے پہلے سجا دی ودی دی فاطمہ ہتھان دے زیور لائے نا وط کنن دے زیور لائے نا باکر دے پاسے وے گیا دیا باکر ویر تیری منت کرے نہیں ایسا بھینا زیور لہا کے دے نہیں ہے بازار لگا جا زیور ون کے فروخ تک جوار جا سادے بابے دا علاج کرامت سادہ غریب بابا بچدا ہوئے زیوران دا نام ہے سجاد کو اپنی زہر دا تار تو بھول گیا ہے حقل مار گیا در فاطمہ میرے جینے تا زیور نہ لہا اگے میں سجاد کو شام غریب والے زیور نہیں بھول دے جدا سکینہ رو گیا دے سجاد میرے دور لہ گئے حوصلہ میں ایک دواز کھولے حسین دے نہ تھے ایک منزل بلند کر جی سوین واسطے میں محنت کر رہے ہوں رونا لیا میں کو ممبر دی عظمت دی قسم ہے سیدہ امام محمد باکر بابے دا سر جھولی چپاتی بیٹھن ہو سکتے مت کوئی ڈاکٹر بھیرا میری مجلس ہی بیٹھا ہوئے او میری گل دی گواہی دے سی تو جان دے ہو جائیں بندے کو زہر ملی ہوئی ہوئے ہوں دے 2 حسرتاں ہوں دیں چاچا جی پہلی حسرت ہوں دیں میں راج کے تڑپاں دوجی حسرت ہوں دی سیدہ میں راج کے پانی پیوا سجاد دی آواز بیان دی زید بچڑا میں کو پیاس کھا گئی ہے جلدی کریا پانی لیا زید جلدی دینال ٹرے مندران لیا تے مر نہیں وجڑا زید پانی دا جام بھر کے بابے دے کھولے بابے دے اتاں دے رکھے سجاد دی نگاہ بابا جی پانی تے پئیے کوئی ویلا جو یاد ہے رد رو کے پیا دن واپس لے میری پیاس موک گئی ہے زیدہ دے بابا پانی منگایا وے پیتا کیوں نہیں وے حقر مار گیا دن زید بچڑا میں پانی پیوان دی کوشش کی دی ہے میں کو دا محرم دا کوئی منظر یاد آ گیا دے بابا کیڑا منظر سیادہ دے میں پانی پیوان دی کوشش کی دی ہے انج لگ دے بابا اصغر کچھائی کھڑا ہے حرم لطیر پیا مرین دے میری ماں رباب کنات دارتے آئی کڑی ہے تیری رو رو کیا دیا جھال جھال مار میرا تما کو ماں نہیں صدقے صدقے جینا وینا واسطے میں محنت کر رہا ہوں مندرہ لیا قیامت دا منظر ہا امام محمد باکر فرمینے میں نٹھے تا میرے بابے دیا مٹھی گھٹی جان لگ گئی ہیں اکھاں بند ہوان لگ گئی ہیں باکرہ دے میں بابے دے لب حل دے ویکھے میں لبان دے نال کان لائے میرا بابا رو رو کے بیا دین باکر پتار او حیاتی ہوئی جدہ پیو کو غصہ لادے بھاوے ہی نجے تھا جی تھا زخا او زنجیران دیوا او تو حولے پانی پایا جتنے حلقے دے ماتمیوں و سارے ساردہ ماتا امام رنین دے رو کے بیا دن ہیوی کانڈ زخمی ہائیو تیرے باب دی ہاتھ نال ارا یار شرما نہیں نا
شرمانے غریب دے جنازے تے آ بیٹھے تے کوئی جنازے دی انتظار ہے لیکن میں اکثر جنازہ سی رونا لیا میں کو منبر دی عظمت دی قسم ہے ایوین دے بعد ابا کرا دے میں ڈٹھے تے میرے بابے دی آنکھاں بند ہون لگ گئی باکر امام رونے تے رو رو کے بیٹھیا دے انا للہ و انا الیہ راجعون دویا دسار دے رکھ کربلا تو محبر گیا باکر امام رو کے دن دادا مہاری بچڑا دنیا تو ٹور گئی میرے امام کو باکر امام حسن لیتے سیال کو ڈالیا بابے کو سونا کفن پوایا کفن دے بند بدن لگن سجادی رات چاری ہوئی ہے باکر امام بابے دے سارتے بوسا دیتے اچھا بین کر کے آدھے توڑے ہون تارت اور نارو بابا بیا دردہ ہے دنیا تو پس کفن گئی اور نال ہنجون دے سونجنی دان سجنا تو تابوت منبر دے کھول لیا سو پات جتنے ماتمیوں سارے سار دا ماتا باکر دے مین مکہ امام دے کفن دے باندھ کھلے نا باکر دے پاسے وے کے آدھن بازار دا ونجنا او بھول گئی ای باکر میں صداقت ہی پھوپی آئی تھائی تابوت روک رے سو میں حکمین پر داؤں جتنے اکبر دے ماتمی ہو سارے سار دا ماتم کرو عبداللہ جلدی دنال بھینا دیکھو لے بھینا وے کیا دین عبداللہ انہیں روندہ کیوں ہے حقل مار کیا دین میرا بابا روندے تے باکر نال گل کریں دے بھینا دین عبداللہ ویر بابا کیڑی گل کریں دے عبداللہ دوئے ہاتھ سارتے رکھیں تے رو رو کیا دے کفن ہے خول ویچا پسیا تیرو آدھا ہے باکر کو میریا ماما کو سار ننگے امت جا جا پھر آیا ہے ہون جتنے ماتمیوں سارے سار دا ماتا ہونی یہ مین کی تیج سجا دیا دیا مٹی تے جھڑیاں آدیاں ویر بابا کوئی ہور گل کر دے یا کوئی نا عبداللہ رو کے آدھن میرا بابا کفانی چرونے نا باکر دے پاس رے کے آدھن کفان تو پہلے او چان باکر میں کو کڑیا پوا چھوڑے رات رو کے آدھن میں رسیاں نال ماتم حسین چلو جتنے ماتمی ہو سارے سار دا ماتم کرو جدہ سارے سجن سجاد میت آئین آلیہ سین جدہ سجاد میت آئیے سجاد دی رات وانی ریٹھیے بی بی رو کے آدھیے پیا کفانی چرونے میری چادر کھو میرے دردان دا غم خارے میں سمجھ گیا تیکھو نہیں بھولیا اجا شام والا بازار پھوپھی دویں سنے کفن دے بات کھلے نا پھوپھی دے پاس لے کے آدھے تیرا اٹھ تو لے کے ہائے پیدل ٹرنا نہیں بھول سکتا بیمار بیا تیری پور یا حسین یا حسین